Ah oui. خلاص. Pourtant, je suis d'origine chaoui, hein, mais voilà. Tu es Machallah. d'origine chaoui. Machallah, les femmes kabyles. C'est les femmes les plus intelligentes de l'Algérie. C'est les femmes très ouvertes par rapport à l'intégration à la France, qui savent déjà parler français, qui sont indépendantes, qui sont fortes, qui sont intelligentes, machallah. C'est الله vrai. Et يسلمك. puis, vous avez des villes, machallah, comme Béjaïa, cette plage, elle est magnifique. Des plages. Et j'adore. Tu te partages. Et j'adore. Ah oui, la plage de Béjaïa. Pour moi, les deux plus belles plages de l'Algérie, c'est Béjaïa et Gigel après. Mais j'adore l'hospitalité kabyle. Machallah. Tu sais, je suis parti, Lamia, l'année dernière, je suis parti à la ville de Chiraga. J'ai beaucoup plus. En fait, dans mon entourage, j'ai que des amis kabyles. Mais une fois, il n'y a pas beaucoup de femmes kabyles dans ma région. Lamia. Il n'y الزول a pas beaucoup de femmes kabyles dans ma région. صافا مش Dans ta région, tu es où? صافا توفيقك هنا ربي يسعدك. لا صافا الحمد Je suis à لله. Nancy, en France. الحمد Ah, tu es لله. à Nancy? À Nancy, Dnarna. Oui, à Nancy. Salut, Mustafa. Oui, à Nancy. خلاص. جماعة تخمض la cam à des power. Comment que je fais pour mettre la caméra, Lamia? Ah non, tu peux pas. Tu peux pas. Tu as 21 abonnés. Donc, le compte, il te permet pas de تخمض la cam. Alors, Salim Slouvegien, tu Salim, là? Ça assume. Mais début de live, il y a beaucoup de tout, non? Donc, il faut faire attention. مازال السلاير بزاف. Elle ما Je vais يرسش mettre في des اللايف motivations. قيمة كان اللايف العالية. Ouais. Donc, DZ Power, vu que vous venez de la cam, il faut garder les photos. D'accord? Je guide un petit Je suis message, désolé, je peux pas envoie-moi. mettre en la caméra. Tu peux pas, t'as pas assez d'abonnés. Mais par contre, envoie-moi un message là. Tu vois, J'écoute pas si t'as- j'ai mis une petite bulle avec un. Regarde, regarde-moi. T'as écrire un message à la mienne ou envoie-moi un petit Oui. message. Je vais juste copier ton profil, je peux te contacter. Et puis, bon, Oui, bien sûr. on va mettre que tu n'as pas assez d'abonnés pour mettre la cam. Du coup, ça passe. Mais il faut que je garde la photo, d'accord? Une photo, non, une vidéo selfie. Ah, ok. Donc, Ismi, n'hésite pas à voir Osmak. T'as rien fait, Aïssa. Msloub 3. Ismi, je suis Adam Msloub. Mais, ah, voilà. Ok. Ah, ok. T'as rien fait. On a eu des personnes chez au début de live. Heureusement que c'était le début de live, il n'y avait pas beaucoup de monde. Donc, c'est pas grave, on a bloqué et on passe à autre chose. Voilà, c'est tout. Alors, Ismi Aïssa. شلون؟ Salut Sabrina, ça va? دابا الحمد لله. شنوي صافا؟ Ça va? لاباس يحميني. رانا شابين، رانا ميرسي. منورين. ميرسي Ah عساك. oui. Sabrina. Je suis Sabrina. ربي يدومها ان شاء الله. أجمعين. نانسي en France, وانتيني ماشي شاوي. شابة، ما وين نلحقك نتيا يا حسرة. Oh, Josie TikTok, tu vas voir, tu vas devenir belle. Alors, Shawi, à Nancy, منينك Oui, bien d'origine? sûr, je suis d'origine. De quelle région tu es D'origine. d'origine? De quelle région? Tu es d'origine Même في البلاد. عندها؟ أكيد لا ولاية قلعانيك je connais pas je connais pas les régions Même الشاوية. Toukaras. شنو الولاية؟ Toukaras. سلمت ثقل. La wilaya de Toukaras. On t'entend pas bien. La wilaya La de wil- Toukaras. سوق هراس. Ah, سوق عرس. Voilà. سوق هراس. سوق عرس عنا بالبوني. Oui, moi je brille de Taranaba. 2 heures. Tarta. Ouais. Toukaras. Jamais marié? Jamais marié.
Donc, tu n'as pas d'enfants, tu veux des enfants. Quel niveau d'études? Regardez. Master 2. Universitaire. Bac plus 5. Master 2 en France, non, en Algérie. Que ce soit un Master 2, Fit Jazer, parce que je cherche quand même une femme d'un certain niveau pour Non, concrétiser on mon parle de projet. toi là. On va faire ton profil. On Oui, va moi, faire le moi j'ai déjà profil mon Master 2. Tu l'as validé en France? Non, il est validé Un Master en 2. Algérie. Non, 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 je suis né en France, moi, Lamia. Valide, tout Ah validé ouais, en d'accord. France. J'ai Ah oui, validé toutes pardon. mes études en Excuse-moi. France. Ça marche. Et tu es manager Je suis major de commercial. Ok. promotion, j'ai obtenu la meilleure note de l'université. Je suis manager commercial, donc je gère la plus grosse société Donc tu es. énergétique du groupe. Dis-moi, Smarley. Vas-y, vas-y, vends-moi du rêve. Tu gères la plus grande société énergétique. De France. Énergétique de Et France. pourquoi que je cherche une femme avec un certain niveau pour qu'elle puisse tout simplement, hein, si elle a envie de travailler, pour pouvoir gérer ma start-up à distance, hein, sur le développement des énergies Attends, renouvelables. attends. Manager commercial. Tu as une start-up. De quoi? D'énergie renouvelable. C'est un projet de création qui va se faire en Algérie. Alors, tu es franco-algérien. Franco-algérien, oui. Alors, شحال قدي? Tu as quelle taille? C'est un détail, mais qui a son importance pour beaucoup de filles. Je fais 1m80, 1m78. 1m78, ça marche. 1m78. Donc, tu cherches une fille qui va venir habiter à Nancy, alors, tu peux, toi, partir vers chez elle. Tapoter, Non, moi je partager, demande à ce vous que la femme republiez vienne le live. directement habiter. Faut republier, tapoter et partager, s'il vous plaît. Anam, excuse-moi. Et ça. Qu'elle vienne habiter à Nancy. Qu'elle vienne, donc tu n'es pas mobile. C'est Non? la femme qui se donne à la mienne, pas le contraire. Non, mais faut le dire, hein. Bah, il va pas y avoir de soucis après. Il dit, moi, j'ai ma Ah oui, carrière direct, hein, là, il moi faut je que suis tu direct, viennes. hein, Oui, oui, On non, mais tout à t'entend, fait. je joue la on carte de t'entend vérité. pas bien. Approche ton téléphone. Alors, Problème Imaoulianik, de donc tu as, connexion, est-ce que tu m'entends la mienne? ouais, problème de connexion à Nancy? Il n'y a pas de problème de connexion à Nancy, moi je suis en 4G+, là. Là, Je mets pas la oui. 5G, je désactive la 5G, je suis en 4G+. Là, ça va. Ouais, Là, je crois comme que ça, c'est on mieux. t'entend. Tu as Free, hein. Tu as Free. La 5G d'Orange, elle est Non, mieux. j'ai pas pris. Non, non, absolument pas. Je suis chez Bouygues. Je suis chez Bouygues. Bonjour la secte. Et il y a Azur. Alors, tu habites tout seul. Donc, ta Oui. famille, bof. Et tu veux une femme qui travaille. Alors, tu as plusieurs options. Tu as qui Alors, travaille pas, qui travaille pour son épanouissement personnel, qui travaille pour aider dans 50-50. je suis l'homme, je suis capable, bon, après, d'assumer les besoins du couple suffisamment, je pense. Après, si elle veut s'épanouir parce qu'elle a un Master 2, elle a des études et qu'elle a un niveau, je l'empêcherai pas de travailler, la mienne. Au contraire. Ok, ça marche. Tu es sportif? Oui. Champion de France aux 5000 mètres. Fumeur? Non, non fumeur. Alcool. Euh, je bois pas d'alcool, la mienne. Je suis pas Pas fumeur. Quand on est d'alcool. sportif, c'est soit l'un, soit Et l'autre. Shma, je pense que c'est non. Musulman. Muslim, bien sûr. Voilà, alhamdulillah. Pratiquant, non, pratique modérée. Non, non. Salut, Marseille. Pratique, pratique en Islam du Fajr, le Dor, Asel, le Maghreb et l'Aïcha, et je cherche une femme exactement de la même façon. Ok, une femme pratiquante, ça marche. Une femme. Ok. Parce que Nénette, tu as 35, ça Salut, marche. Hassan. Alors, tu cherches une femme d'un certain niveau, donc proche du tien, et c'est rédhibitoire pour toi. Glaratsi les frara. Religion islam, pratiquante, ça me petite fille, hein. Et de quel âge à quel âge tu veux?
De 25 à 35 ans. Inch'Allah. De 25 à 35. En France? نظيف مرس. En France de préférence. En France. En Algérie, il n'y a pas de souci. Qu'il ait des papiers ou qu'il n'ait pas de papiers, si elle peut obtenir un visa Schengen, je peux directement l'épouser en France. Tu sais combien que la mienne, les regroupements familiales sont très très longs, hein. Ouais, je sais, je sais, je sais. Si elle a son visa Schengen. Ouais. Alors, tu veux une Kabyle, pas une Shawiya, Tergiya, non, Oui. une Kabyle. Hijab. Hijab, je vais pas la forcer à porter la hijab. De préférence. Pas important. Si Sportive. elle le porte, c'est pas pour ça. Si, Tu c'est veux une tout. femme sportive, oui? Sportive, je vais pas lui demander. Bon, après, bon, sportive, effectivement, si l'exercice du sport, c'est très bien. Mhm. Est-ce que tu acceptes une femme divorcée, non, veuve? Non, tu peux dire non, hein. Euh, T'es pas obligé de dire oui. je vais pas dire que j'accepte. Non, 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 ben non, écoute, non, je vais non. pas accepter une femme qui est mariée et Euh, divorcée parce que j'ai jamais été marié et divorcé. Je vais pas entendre ok, son passé non plus. très bien. Euh, en situation irrégulière, Situation régulière, c'est pas un gros souci. d'accord. Parce que j'ai dû régulariser Bon, cette elle est en situation, tout France. simplement, en France. Ça marche. À partir du moment qu'elle est en France, on peut pas t'interdire d'empêcher de déposer une femme avec ou sans papier. الزلف لونه بدينا Ça Tu veux obtenir marche. son visa, الزلف لون tout simplement, مرحبا. c'est quelque chose de très facile, hein. Le rendez-vous, il est gratuit, les frais du visa sont de 34 000 dinars. Il faut passer par un bureau de service à Alger, hein, donc éviter tous les agents de voyage, Non, hein, de préférence, hein. Conseil pour tout le monde. c'est interdit sur mon live de parler des procédures de visa. Je suis contre. Chacun il se débrouille. Chacun son problème. On va juste prendre en Chacun son considération dès le matching la situation que tu peux gérer que tu n'es, tu peux pas gérer. Donc, ok, Deggy, on a terminé, je pense, ton profil. Est-ce que tu as d'autres exigences physiques, des points rédhibitoires, que tu n'acceptes pas? Oui, qu'elle soit ravissante, oui, quand même. Et on va dire, Est-ce voilà, que je sais pas, Zmarda si tu avais ravissante quatre paramètres à viser, Adelha, si je pouvais viser tu peux la gérer une femme richesse, ravissante? non, la beauté, la noblesse, le dîne, voilà, Belle, c'est c'est quoi une sur les femme quatre belle pour paramètres, toi? effectivement, la beauté. Belle et ravissante et pratiquante. Et Alors, une c'est femme quoi une belle, femme pour belle, moi, je belle? veux pas avoir la même définition de la beauté. Tu sais, quand on dit qu'on recherche la beauté, ou la richesse, ou la noblesse, ou alors la religion, elle sera belle au travers de toute façon de son âme, mais quel est du charme? Quel est du charme? Voilà, je vais pas définir la beauté parce que la beauté, on vieillit tous. Un jour, elle est Non, non, éphémère, non, elle non, non, disparaît, arrête donc de me accepter. sortir Mais le charme le disparaît. discours de ouf là. Dis-moi une femme ravissante. Une brune, une blonde, grande, petite, forte, moins forte, fine. Vas-y, dis-moi, hein, j'ai pas envie que tu dématches parce qu'elle te plaît pas physiquement. Fine, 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 Nadia. Fine, fine. fine. Voilà. Brune, blonde, peu importe. Pas de préférence. Brune ou blonde, peu importe. Peu importe. السلامة صبرينا ما رحبايش. À ce niveau-là. Qu'est-ce qu'on peut ajouter? Je sais pas. C'est tout. C'est tout, t'es sûr. Je te présente une femme fine, c'est bon, tu la prends. كيف يتشومو خطيت كيف Si شوية tu لا me la clean. présentes avec tous les paramètres que je viens de citer, là, la mienne, je la prends Bah directement, écoute, j'ai effectivement. plein de filles comme ça dans ma base. Pratiquantes, bac plus 5, qui travaillent en France, qui sont, je ne sais pas si elles vont accepter quelqu'un cher, oui. Mais bon, vu que tu es né et grandi en France, je pense que ça peut le faire. J'ai des filles comme ça. Mais j'ai pas envie que tu dématches parce que tu les trouves pas belles, là. C'est pour ça que j'ai envie que tu me définisses la beauté. Non, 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 c'est pas vraiment, c'est pas, non, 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 je t'ai sorti une globalité, hein, donc quand je t'ai dit du charme, voilà, ça Ok, exprime ce que ça je veut dire, la vais. beauté, c'est vraiment, on va regarder uniquement ce paramètre. Ok, ça marche. Bah écoute, il me manque un petit truc. Il faut que tu m'envoies des photos à toi et je te match. Je vais te D'accord, proposer des d'accord. profils. J'attends tes photos. Là, je vais te matcher, mais je vais pas te dire jusqu'à ce que tu m'envoies tes photos. Envoie-moi une ou deux photos. Je vois D'accord, quel Inch'Allah, il n'y a pas style de souci. d'homme tu es. Fou là, maintenant. Je te présente maintenant Ouais. quelqu'un. C'est dommage, hein, c'est dommage que je peux pas mettre la caméra parce que je suis plutôt beau gosse, hein. Machallah, hein, sans aucune prétention.
Sans Prétention. prétention aucune. Vas-y, vas-y. Envoie-moi ça, je vais voir. Non, sans Je vais voir. prétention. Je vais te présenter une femme à la hauteur de ta beauté. Parce Comment que qu'est-ce les que t'as femmes envoyé? belles demandent des hommes beaux aussi. Est-ce- Comment tu peux? Bah C'est un peu écoute, envoyer compréhensible un aussi de leur part. message. Bah ouais, hein. Dans envoyer message, tu vas trouver un petit icône avec deux petits carrés. Et c'est là, normalement, tu pourras m'envoyer des photos. Vas-y, tu descends, je te match et tu D'accord, Lamia. reviens. D'accord? On fait comme ça? D'accord, pas de souci. À plus tard. Ça marche. Merci, barakallahu fik. Tout de suite, hein. Suite. Salam. Merci. Oui, tout de suite. Alors, جلسنا ماتشي على جيت. وجه خويا. هذيك الحالة. أيوة. صبرنا الكفر. صبرنا السيستم. قال لي ماتشي. وليش ماتشي هذه فرنسا. جو الماتشي en France. 35 ans. كان ديس لحظة بوغوس ماتشي ديريكت وكذا. كنت بوغوس. قال لي فري بوغوس. Kabylie News في قسان escroc. يوشوا. Pourquoi Kabylie News? Il faut étayer avant d'accuser les gens. Tu as des preuves? C'est les preuves. Republiez le live, guys. Republiez, partagez à vos amis le live. En match assez gain, objectif matching. Ouais, je fais le match avec Camélia. Allez, des photos et je le match avec Camélia. Camélia, elle est pratiquante. Ah non, صبر pratique moderne, Camélia. الله يثني صبرنا. وكود نتقى ساكنة تسقن الحني البوصة Ça ديالنا arrache, c'est sûr. كالكاتونيا. البوصة ديالنا كالكاتونيا. Sabrina, هاتشاين ربي ايه صافي صافا. واش بيك؟ واش بيك؟ كاش والو، حبة بقلاوة صبرينا غير هي البقلاوة. بقلاوة تراك واش بيك؟ راكي مسكر، مدبرسة ولا وشنو؟ زيريات، قنيدلات. حاش انت روحي تصلي مع باباك. أنيسة، السلام عليكم. عليكم السلام. سلام. واش راكي يا اختي؟ لاباس اختي، واش راكي نتيا؟ لاباس الحمد لله. الحمد لله. راكي مضويتها علينا. الله يسلمك اختي، عايشك. واش راكي اختي لاباس؟ لاباس. منينك الحمد اختي؟ لله. أنيسة واسمك؟ وي. منينك؟ من برج بعريري. يا الناس. 34 هذو صحاب لا فيتاش. Tu es de برج بعريريج، ساكنة في برج بعريريج؟ وي دو برج بعريري، وي اكزاكتومون. خلاص حبيتي تزوجي في وين حبيتي تزوجي؟ والله ما عنديش مشكل في البلاصة زعما، ما عنديش مشكل. تو ديبون لا بيرسون، فوالا. داكور. كيفاش لحقتي عندنا؟ جيتي برك هنايا على بركة الله؟ ولا غير قاعدة نشوف تمشي قاعدة توقف نشوف على اللايف واتساب. تاعكم، دخلت بعثت لك tu m'acceptes، فوالا. خلاص. بعتي لي لانونس تاعك par message privé. داكوغ مدام. زيدي لي اون ولا دو فوتو. فوالا. وندير لك لافيش ونشوف الا كاين شي واحد يساعدك ولا لا. داكوغ، ميرسي بوكو. الله يسلمك اختي. جميلة. ميرسي. الا حبيتي تعاودي تجي تقصري معنا يا با دو سوسي، بصح لانونس داكوغ. ديريها بريفي عايشك. داكوغ. ميرسي. واش بيك صابرين؟ اش كميوغان؟ بابا ساكي زرب. اماك حمدي تلاقيت فغلنا كم الكخان. فراغ. اماك شو اللي حميدو اماك. فهمي كيف ديالنا، سي بور سا راني سا با با. واخا خلاوي. خلاص بعد نقصر يا مال، الحكايه طويله يا مال. ما تشيي ثوري العناية.
هيا كاين شو ماتش ماتش عبد. واخا خلاص قطعي لي ياس. شحال كنتي فين على سفيان؟ ما نديرش حتى تخرجوا عليا والله ما راني مليحه. سفيان شحال كنتي فين على سفيان بربروس؟ بالك زعف الماتش اللي نسس قراء تجيش تدور عند لاميا يقولوا لك بوغوس وكاع ما كاينش منها. كيما يهضروا بالعالميه هذاك فاتحة شفتيهم فاتحه شفتيهم فاتحه شوفي فاتحة سقر با بريتونسيeux réaliste. جدا تنتظرات كاع في بوغوس. celui qui est beau ne dira jamais qu'il est beau monsieur le Ouais. prétentieux. هذا كنت تديني راسك qu'il est beau نغالا. J'ai travaillé plus de 4 ans à Alger. كنت الله يبارك بالقسم. 3 ساعات ديك سكانر شو قلت قدر 74 اليدا قدر 74 Puis اليدا. ça fait 6 ans ياك يا بالقسم. 6 ans. بوم بوم بوم. يعني وليدي وليني هذا بوغوس. اسا قال ماتشي صح. ها راني هنا ماتشيني. Alors, Susan Dudu Schiffrat Dord. C'est باري bien. فرانس. تسالي أنا- لالا. Sofiane, un boulevard de salaire. باري فرانس. Paris-France, normalement. Sniff, non, là. شلون Zouflek, ça va? صار دي دوش هشام La Bilka Salad joue le prétentieux. Il a le prétentieux مسكين. إيه on dit شبحة تسمم. دوك نقول لكم إلا صح يشبحني غالا. جديد يشكا كان لا فوتو عيديه الطريق قاش كعيد. ما مونيش بحنهم دخارنا صار حكمتي ديك اي غير لا تقشيش نشبحات قالتي نشبح او يرديوني نشبح. اباري كي شبحه اباري كي شبحه. راكم صغير هذا كان بدينا نشبح هذوك مالكم ولا غير خبيث. شكال لي فطينو زعما 800 قرض ماشي. تندال حسنا باغي حسنا تتحسنوا. شي عيد لبوي يقفل لنا كل كي ترى فينيست كان صح. فينيست كان صح. شبحه ما هاكا شبحه على تشفرتها. باري صح. اول شي عيد لفطور نديرها يا عيسى قلا قال والله هاد دقيقه هاد حسك على فطينو. وي اون اكسبت الشاويه الا لقينا وحده تقبل الشاوي. امشي باغي فرانس. وي لميا سافا زوج الاول الحمد لله. زول فلاك الزوله فريروش. صافا خما تركي كومونتير لانونس دو كومونتير سور ديني زراريها وتخدم لا لانونس لي كومونتير سانتيردي. الا قتخدم لانونس اون غيست. وي لخ القاش لقدر زعما تخما هذيك الكاستي إلا قلت ما خممتي دير كاستك نخمم بروفيلي كدا كينا إلا قايت كنا في نوزا نوتر لايف دو مارياج كنتي شبي دابي تسقط ديري لايف دو مارياج إن كان صح. ثلاثة فقط إيزابيل ديريكت. نو مي صراحة راحة ثلاثة إيزابيل عمك دو في دار إيزابيل. ولا ضرغورم ديجا دو فوا اسمك حكيم حكيم. ريسبسيونيست. الو جي دقيقة كان الأولى أنا وسيلي الحكيم هكاكس. Bonsoir. وي فريروش فهاد زوج دا فريروش. ايوا خطي. دقيقة أنا عميش راح الجامعة المقل. بعد شهر.
راشدة حكيم. شحال عمرك يا حكيم؟ 45. D'accord. Hakim, 45. C'est 41. 40. C'est Hakima. Hakim 38. 45. Eh, Ouais. Réceptionniste. Paris France. Alors, la fiche est وقتي نكرير نكريتيد. دقسيد سميتي نكرير. داقص سوا. واش تكملها؟ Bonsoir. Salut Abdelali, ça va? Ça va et vous? نزل فيك خمس الأول. صاحت. الوغ عقلي كنت حكيمة تفكر ولا غولك عبد العزيز مازال ودو في غير عبد العزيز هكا. المهم توالي. الله يكون. ميرسي اي تولي حكيت ميرسي بوكو حكيم 45 ans Paris France شي ما ton compte il marche plus ها؟ le compte بدلوا البسودو نشرا لا حطي دوكي. بلوكي ضيعني يمكن. شو كاين سوالي غالا يعني تكنصح خطي. c'est une fois je dans laquelle le profil qui marche pas زهرة. Paris sur son petit cheval de gris. Bon, je guide s'il te plaît message moi sans vouloir te commander, je guide un message. Je dois la profiler. Un message. Oui, un petit message. Là, je joue n'importe quoi. Je guide quand ça de la bulle de guerre. Je guide un message. D'accord. أزول ثنخمام دا أزول. Je te نروح على النوفل ولا بالك الله في شنو ظن ولاش نزل بومهني كيتشيني بومهني Voilà, exactement. زعما شي مي بروفيل كاين qui marche pas. Bon, de toute façon, on nous fait qu'il dans d'autres lives sur الحال. même que في دار يغدو في دار عندنا ودو في غالا. شحال تقششني تبريزونتي يغدو في دار اش كيتجانا دو في دار ولاش تبريزونتي ولاش سالا دعوة صبري ولاش. Alors, jamais marié, niveau bac réceptionniste, 1m60. 1m60, attendez. Non, 1m78. 1m78, pas de papier, c'est dans les papiers. En cours. Déposé. Ouais. نمشي دنيا عبد العالي سي تصنع شو صار كيك كسرنا en cours نمشي دنيا en cours كي فاني دمكني خط نغلا أين خط déposer t'étais pas très convaincu t'étais pas très convaincu du coup t'étais pas très convaincant أيوا أسكيد دبرنا نمشي حتى نص كسات بالك السياد تنض ساعة les papiers soit bien ولاش وما تنض cette là. Bon, en tout état de cause, situation en cours. Mais de là, alors, مازال déposer alors. Mais tu vas déposer. يسولا بغيت تهضر إيزابيل. بغيت تهضر إيزابيل؟ غير عندها إلا المكتوب دينا على بي.
قلت لها ما بغات تهضر ايزابيل قيم كان ايزابيل مي يصدر ايزابيل وغال دغوران كانوا حمينا غاس خلط حمينا لا فيداليتي تبقى معروفة ما تي سور غير حساك قعد غتهضر ايزابيل تهضرها يولي ولم يجي سي با سيريو دونك كمل كان ايزابيل زينه ما زيني سويسل ouais. كي لا فيش كتنداكي تنون اتونت مي دوغال تستوفاض داين ايزابيل داين تقطع ليس وغالد مي باش تصير داتي لدينا خاطر قبل غارنك حكا تعدد خاطئنا التعدد والله سيريوزمون ما الا مي ايزابيل بريزونتي ان شاء الله هاي بريزونتي ان شاء الله هاي بريزونتي ايزابيل كيمنا ساعه الغاشي بالك جو سي با مي ان توكا شايتيني musulman كتشينينا musulman non pratiquant non pratiquant. سنة يوستين سلمس entre 35 et 40 كيشي 45 Ouais. en France تقبايلي pratique Ben oui, c'est les bien sûr. non pratiquant تمشينا tu t'en fous حجاب خاطئ تقبل normal. divorcée veuve normal. خاطئ سكتيني عدت نورمال normal. إما الساعة الدرية يون معليش مالا سنيك يون لأنه يون دا مشطوح. مسايا لي بابيي ممشيتش سي كومبليكي كني. لقيتي ساعة لي بابيي non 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 زلف أي لما وقت يدولي نايمة سوري نايمة أي وقت يدولي نايمة زولي نايمة أي وقت يدولي دار إيزابيلا دارنا فوا استغفر الله واتوب اليه استغفر الله قل لي 4 mois أنا شوف هي الخرطي ديريكت الخرطي ديريكت 4 موا 8 دريكين ولا لا مش فا كاتمان كي كاتمان قاعدين كان اللي جزير مازال ما جزير تعطل 4 mois mois de mars si commence بدانك les lives. les vidéos vers mois de mars les lives vers mois d'avril je tire ça les repères alors est-ce que c'est Lina Merci pour la rose نايمة merci Naïma دونك كريمة ثاني غايدة حكيم باردون حكيم غتنسعد لافيش غوري اللي اون ستاند باي نولي شحال تقيبوط كيشمرا لي لايف بعد كي دارها تسمع كي دارها تو سويت باسكو ريسامون كي نوالا سير لي كابتور ما بغات تيتزكنا كو حمي غاتزكنا لي كابتور مي ما تبغيض ما الا تبغيض غيدينا غتحقق غيدير لك تيتزكنا با توسي خاص خدمت قلت لها ما حنا تزكنا لا كابتور تدافع وداكشي كفاز وجورناليست دونك guest تيرغازن تولاوين en message privé tapoter partager se le publier live
سيرتو إذا كيكس عن تصلي زابوني خمسة اون ستوري من الزمرة. دونك نقدر غنتذكر على كل حال. نضرب لي كابتشور هكا. C'est qu'il y en a beaucoup. Vas-y Paris, vas-y. ناس من عين طرس بلاك تياس ناس من عين طرس بلاك تياس ليندك السنة تولازك في الغرفة Salut Marseille. زلف لوان زلف الليل. صح العيد نوان. Salut Marseille. Salut tout le monde. نادر Paris هكا. تصبح تمسي وردك روح الله يا خويا ناس من العين طرس بلاك تياس ناس من العين طرس بلاك تياس قليلك والسنة دايم دورة كفاية الغربة قليلك والسنة دايم دورة كفاية الغربة Il va m'en faire fait. ناس من العين طاوس بلاك تياس ناس من العين طاوس بلاك تياس قليل دك السنة باين دورة كفاية الغربة قليل دك السنة باين دورة كفاية الغربة افوس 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 ارجع هيك القضية اللي قراتينا في لوينا اللي بدات جوج جماعة. والله مو فير كذا اسمك. وفير باري بانام ماشي كتشيني باري بانام. ايه بليزيور يسعى لا ميم فوتو مشيتشيني. Mais c'est pas le même profil. Ça va Marseille. أسود في الأول. بالقاسم يقال laisse tomber. Bon, écoute. زاد شلهمي. De toute façon, je pense que بليجيا بخصي وان كان صراحة نقنع. remarque de la photo à Paris. Paris, Paris, Paris. صورة Eh, c'est dans la cam. Je pense pas تخمض لا كما تصير بالك.
نوصل معاك يعني لا كام سرديني وزنرارة غير زرارة مثلا معاك النافيتاسيون لا كام جعلوا انوالي لا تفضل لا فوتو ريسامون لا في est belle اه ميرسي دياس زعما هكا ديما سي شوف لك وي فوالا الله نسعك نسمع عليك سي بون لا خدام سي بون ما تقبل لك لا خدام لا خدام ريسبسيونيست دنيا في هاد السيتواسيون بون راك ماتشي نزار بلي تماتشي لا سبوسي كان كيديرها باسكو يعرض النفس بونسوار الزول في الاول. زول الياس. زول الياس صافا صافا يمكنني تدخل ساعة فيش تهلا في شوار ناعمة. تبدلت لا فوتو ني غادا مي ناعمة اصلا نايمة صوالي دي جديا زرين نايمة بيا. لكن شي نوع ترى ناعمة يمكنني المود انتريسينا. بون écoute اللي نايمة حكيم انا مثلا خمايك لافيشي كتانا ريحتي ديك ما تشغالها مي قلت لك قالك مش كاع ميساج بريفي مي لو فيك كده دنا لك كساره كي جاتنا دي ترانكيل داكور يا باتيس هكا جاون لهنا تلميرتك صحيتها. عبد العالي جدنا كشي سيتواسيون في هاد البابي نالا وإذا كيكس عن لي بابي زمرا ما داري ما يديني ما لم يمس في ضغط مي وإذا كيك لان سيتواسيون irrégulière ne vous étonnez pas c'est très très dur de trouver des filles قبل salut نعيمة زول نايمة. زول في الاول صباح. صافا الحمد لله يكونوا يصافا صافا هشام صافا لا بتيت فريشور samedi فايتو صافا وانا نشطحن بصح نعيمة داري ضروري مليا ساكل كامل توجور تبدو ناكل طابوتي تبارطاجي كلانيت وين طابوتي تبارطاجي 5 لو كور دو جور فوالا. 5 لو كور دو الزول في جور الاول. زول في الكاكا. كنت مسفهم لي بريفي ومن بعد تحط روح اجدينا الى ما استقصار يقول هادشي غير الحال. روح اجدينا قرار غير عاوز قرار ما تقدر بحال دوكا تيغادو الحال كاين زعما غاز درا انتو ما يغادي الحدث درا يمكن يليس حاجدينا يليس 35 روح اجدينا اما لو ne vient jamais seul. مالوغ لا استقصار المكان ديسكوبير المكان يا وك الزنزار يا قرار ما تحس جوجيس اسدرا هذا كاين المالوغ اميس مدان كاين وقت دعوه الخير سقف باقي ماني يرحم ربي كان يدعوه كان يثافف كان الخير كاين جابونس دو ما في جو رetourne pas en arrière tu vois يا ابن الياسا كيديولينا كي كمال زرير في زماون لا نعم نايمة خلينا ذا قلت لك ها ما بورت مالوغ جاب لك بس لا شامدين انا ماشي نهضر فيها ليكرو ولا نهضر انا ديال الفيد يعني غاد البورت مالوغ فكين كيف ذاك تيك توك غاد البورت مالوغ باسكو نفكر القيمه العيب ذا بخونوي غاد لي بورت مالوغ tu l'as cherché tu l'as cherché tu vas me trouver كاين لي 35 30 كان زيد 100 لك السرده هاك الزنزاق درا bien fait Marseille فوالا nous استوفيت يا الشاي هواي حوس لو كان يمطوطي شوما ثاني هذاك كتشوفها كخا والله هذا بوسعينو صبتو في المساء وقرا تفضلي عبد العالي بسيتواسيون irrégulière ياك هاك عبد العالي
الو Abdelali. Situation irrégulière à Abdelali وعلى الناس. راك تدغى تقشيشين البروفيل de Abdelali. Abdelali 28 ans. Il est à Paris. Et ça bac plus 3 c'est la licence ذاك يخدم coiffeur. Entrepreneur. Et ça a 1m74. Situation administrative non ok. Pratiquant. Il cherche une femme entre 23 et 30 ans en France. Il accepte une femme divorcée, sans enfant, et il accepte des filles en situation irrégulière. Donc, mail à direct Abdelali, زعما H Gams. Jojo Nolier Gyan Zaya des choses c'est bien. Ajoutez qui du Jojo Nolier. Jojo Nolier Gyan Zaya en tête. تمشي شتيمة ناعمة il va bien. J'ai trouvé les petits chatons juste chez le voisin, dans un petit poulailler. J'ai récupéré, c'est bon. Salut consul, ça va? تمشي لي كومونتي لي زوروك اللي ديونا نفكي ولا مثلا ايوا ايوا انا فاش كان يصربي مي لقيت شو جيلالي جيلالي لا سمعك زوري دي كومونتير كان جيلالي أزول في الأول سافا لاباس يكونوا بيان لاباس الحمد لله بروميير فوا دالي دغولنا جيلالي لا بروميير فوا عجبني اللايف هاكينا من لايف بان اي بارك فيك ميرسي امشي جيلالي فال زوجة المفاح تقشيش عليه ايوا شو خاطي عندك نعم كيو شاك الجزائر عندي فات زوجة شغل تقشيشتي لان كان بيان دي لوروب ديني سقارة يما كنت ماتشي لا غير كاز ندي سمورسال لوروب سمحها كاين جيلالي سمحها وتما سمح سايا تقشيشين ندير لوروب قانطا دادنا وشي سمورس مازالو دولي تا غورنا ان شاء الله هذا عليك ان شاء الله ميرسي تلميرتيك جيلالي تلميرت صحيت الوغ ما كونش ولا تنادير تزريغ على نوا Commentaires parce qu'il y a des fois des commentaires de comme d'habitude il y a des non mais normalement les modérateurs تقسم لي commentaires aberrants عسلامة شي كريم نزل في الأول صافا زول كيف صافا صافا يكيتش سلام نون الوغ السلام عليكم كونش قايد من هيت قصو فينيا il y a un truc qui m'échappe هذا البروي كاري نو واش البروان ديال كاين نو قري كبريد واش البروي نو اخو شحال البروي اخا صدال بس الحوال اخذ اسير الله بيسال عني هاو بليشي ودنا فراتين على السير ضم باش نكون هاد السير اللي باتي راه ثاني بروفيا وداري اللي باتي اش قاعد يفيد اوكي مثلا واقي ساعه اللي باتي سور كريماكي فين كان مسكين هذا هذا قديم ديالنا كاين ديجا عرف بليزيور فوا صغير كاين مسؤول الدغوله تنازير حقابتي ça me dit rien بس قصيتي حدايا مدينين هذاك ok je vais leur demander j'ai décidé c'est sur le dîner attends donc c'est pas pour les c'est que les commentaires سينا كني تفكي ذاك اللي يتبريزونتي معنا راه كاين دير نصايور ما كاين السوق اللي راه بريزونتي روح بوات لا باتيسري بالغار بورث ولا هاي مازال قالك او ماتش اش دي هاد الحمام تاعي تبغى باتيسري ندير الحمام شي كلمه تيجي تمشيش في الاكل يا سي نورمال
بلارد نوفا كرسي وزت بورت قيمة ترجو. كريم صافي تشوف ماتش كريم سنياك. أماك أي وقت ماتش ضي وقت. علاش شوية ماتشي دار علاش الياس يهدر الياس نقولك ماتشي غير ماتشي ضي مانيك وحدك. واش ذاك ولا يدير بغيت نخبر بغيت نخبر. والله سيريوز مرة بلارد بورت. والله لم يوض دمي تبر فيه والله والله I love you Nero. والله je te jure. je te jure يوض دمي تبر فيه يود لا باتيسري ناعمة في الطوس. يوم باسيتري والله جاب لي لا باتيسري يا صابرينا والله غير جاب لي بصح ما كتبهاش. يا استفرا ما تشات هذا تسر. يا رات دوماج ماشي دي بالي لا. صا انا كنت نساوضك شنو كوني فسخر خور الطوس ناسا ركا تكرر لكن علاش روح نيسيني مشى شطيب كامل التسخير. والله بصح toute la nuit je cherche mes chats après j'ai pas dormi toute la nuit. هيا صغار اسمع لي شا ils sont indépendants d'Oral. Non, c'est des petits chatons. Elle a pris les petits chatons. C'était des bébés de 3 semaines. Avec cette chaleur, je laisse me sécher. Après, mais هذا كرسي وفيها زت بورت كرسي وقيمة هذا بريا. جور قيمة يتجا كرسي نزف نتبور. ني غاسي غرتنا دايا والسردين يا والسردين. جامي. لا. نعم ألميا ني غاسكت. يثوا تمسخر شنو سيريو دهضرهم والله سيريو. شو ثلاثة كيشتيهم بلاقنا هذا الصح والله شو انا ودي ماشي كريم كريم تصحي روح لياسر نعيمة نحضر رغوري. مي يمشي بيا بوضي بدقيضي بباتيسيري ترجع في بور سيساول ريبوندي عليها. ثقي مدينة ثوار القصي طاقي يعني واش ولا قاعد خليه. ايش قاعد ندزغا خامي واش قاعد مام لا فيل اي لاف يو ميرو يروح مام الكوافير يخدم باش بوفيس. هذا ما عطينا يا نعيمة رحم بابا خلينا ترونكيل واحد قلبه السوسيله صابرين نروح للكوافير حفف شعرو. دوزو. ظهر ما عندك صبر انا خاصو تسمنا لا شغل هي ستيستين بلاكي تخمنت ولا بيا والله كريمه غصح والله تسمنا لا والله كريمه السكات ساكو سيدي جاردين سمنت بورت صغار بالك دير ديك الشيء. انا ثاني كل سفير غصح والله وديت ديال طوس وفاره تسكر عندنا صح ضرب لي طوس كونس لا ويدا بوكي دو فلور ما قالوا اختصر راه باسكو ما تيقول ميرسي سي ça le cœur du jour. c'est que ça répond ديالها. نعيمة كونسيل قال لي نجيب لك ان بوكي دو فلور ونطلع بيسنا عند الباب. من وقتاش كيبدل وين تسوي دايره الا الكاطون حكيم بيني وي كيف بوكي دو فلور. السلامة ماسيسي تابوتي سبارتاجي ريبوبلي لايف اداني لي بروفيل جديد. اسكوزما بارطاج واش هذه لا قيمه كرسي ولا جيستي يقين ذاك الكرسي كيتراجم مدفع نايم. شتو الجو والله العظيم الياس كان خنفاقي شوفوا وكان يتعاقب ضد السياق تعاود ناعمه ثافث الياس سرديه وسرديه تفقع هذيك التنام نمشي شنادي فون ما كنت زاخذ في سردين نمشي شنادي فون تسكر غير لا مي نو جامي كاس الماكله وكان نحصل واحد با بروبليم يا نصبغ ناس مسكين والله شنو كاع كنت دا ميساج ديال الجروب ناس تسقل على من مسكين يا نو الناس دات الناس دات زرا كلش. Il a regardé même le sapin là-bas, il a paré le sapin d'Eddie. Qu'on veut, on peut. Juste pour vous dire, le sujet du jour c'est gestion des émotions et du stress. مزيان قلتي باش ما نجيش. انا كما نجيش. عليه ما تجيش. انا غدوه مانيش هنا. انا ثاني مانيش هنا. انا في البحر غدوه. السكا ديال السعيد à 22h30 comme d'habitude. ان شاء الله. اسكر بحاري الهرا خاصو تعوم تاع بحاري الهرا اسكر بحاري حشور. هذا كي نورماندي ماشي كاع.
ايه لا نورمال ندير هرا هازكا اللي هذه نات هذه رشطو هذه وخرا دفير هذه وخرا فادي صابلي ثاني معليش انا حنبدل قبل فلاس كريم لا لميا وي حاشا ناعمة قصدغني فرنسا فوالا هذه صح صغاك فرنسا انا صغيره هذا كتنادي صح صغاك فرنسا انا صغيره والله مع مارك فرنسي تصدق صح يا نفس ما زخا يا نشتهي هواي والله العظيم ما الفي دون ان تخي بيل بلاس ان تخي بون بافيون بيان لي فلور كل شيء تو La Véné, elle est connue, ça va pas. ذاك يا كونسول Ouais. ذاك يا رغنان البالدواز Le mieux, oui. Mais je suis dans le 60. 60. 40 بلوث الهارة وتشينارم مش تشينارم سنة كيفي. Il y a le musée de la NAC, il faut la visiter à Consul. اه واش صباح تعالي سيتي. Non, que c'est une toxo les cités zik. Les années 98, mais maintenant non. Que c'est là que les cités, mais maintenant il n'y a plus de cités. Ouais. Que c'est non. يا نعيمة تعرضي يد ساعة كي تموت من فرنسا يا أختي صح ما تروح صبرين ولا ما تروح الدار غوري تروح لدار فرنسا. نو كي فرنسا تمشي يسم كي يوصل تصوت فيزيتات بصح باش تدخلي مدينة نو جامي. روح دار ذاك لا بيتيغ ديك مساعد تجيب لها. جو سي تي زعما باش نقعد ما شكيتش. بوكوا با. ايوا. بوكوا با. باسكو اونفا على ربي كزار المكتوبه ميك بالك ربي يدي فيك المكتوبه ديالنا مي اكن كيني باش الحوسه نو باسكو راني بيان ولا راني وين راكي تسكني في القطار ولا وين؟ لا في الجبانه تاع سيدي يحيى. عندك سلام أميرة. وين في القطار سيدي عبد الرحمن جمال يهود الشراكه. تبرينا ولاش تاقي ناضي دوكا نعيشو يوميا نو tu peux pas prendre tu dois prendre une كيني décision جبونس يوميا نو كيني جافي دي زوكازيون وندا كيني جي ديسيدي نغد نو مي اتوغال المكتوب بصح اتوغال المكتوب ربي باسكو لا بزاف العباد ندير الحاجه لا من بعد بدلنا رايسن بخير وزريا المكتوب ربي انا جو شارش با فوالا انا جو شارش با لا مي انا واش قلت لك اشاك فوا تقولي لي كاين واحد اللي نقول لك نو اسكي ديفا يا اخ اسكي ديفا لا قولي لا نكتب قولي هو ولا تاي اليوم ولا لا هذاك اللي نبرك يترومبلي هو ولا تاي صدق شو صيق هو ولا تاي هو ولا تاي الفاهم نخدم تحمل الساقي باغينا شعبين كي شوي شعبي تحسيس هكا وي نحمل شعبي ماشي لونجا لم يقطع ناس لي شعبي بدنا هذاك نكشف سنبارك شعبي لا نخلق قهوه ولا تاي نخلق باش قهوه طلعت دو مارياج جوج مرات خمس شعبي عمر الزاهدي نخدم ما خمز هذاك الخاتم شكون هي مولاتو لا ايه عبد القادر شاعو عبد القادر شاعو نخدم عبد القادر شاعو C'est le soir qui sera là, Saïd Lamia. Oui. À quelle heure? 22h30, امسكتني عدان. D'accord, والله il m'a demandé de l'appeler, je vais l'appeler après. Je قاعدة شي قاسكا 22h تيقى قاس خمغ لانونس ناس تخمغ après le live بسيكينا باش كانت gestion des émotions et de stress. Le stress. شي قايا غادي زوج خدمة غلط يزوج ديجا يسعى لسنا على ويس حد يساعدني ذاوي ذاكية وني ساعة بروبليم ستريس وني ساعة بروبليم لونغواس ما الا نشني وتموسني زوج على صافي نكوني اوكان اسبوار فوالا ça veut rien dire. زعما تاقي سميت تاقي ذاك الخاتم شكون سميت ثقة نقد كان ماشي تاقي ذاك الخاتم وين ثاني مرزان الباجي عاود السلام عبد القادر شاعو
هاكيا انو مازال une des rares تشرب chansons الصل. une des rares chansons الشعبي سلا. انا ناكل خبز طعام بالبصل. وي يما كاين السكسوس بالبصل. وي ايوا شوف شكون البروبليم. لا واش كاكل تاع سكسوس ولا بصل؟ فوالا نحملها Ça se voit que سكسوس vous êtes بالبصل. célibataire, hein. انت Ça se voit que vous êtes célibataire. Ça ما يكتي داباري. Ça se voit que vous êtes célibataire شكون اللي وصل الوقت هاكي. عاد نكست. سيني بعد كونفيرمي. Tu adores Doudouche. Tu adores عبد القادر شاعو. Ah ouais. ما عرفتش ده قهوة ولاتي. يلا يملا تلومني قلبي محروق وعدم صبري وضحيت كي يطير الحاصل يلا يملا تلومني قلبي محروق وعدم صبري وضحيت كي يطير الحاصل فنيت ولا بقاتني قوة في الروح واللي ما ذاق صار بيا يتمنى من حبك يا من حبك يا ريم ضحكتي الجهل القهوة ولات ألفان دخلوا مدعيين قاضي شنو الصباح قالوا له يا حاكم القدر تحكم بيناتنا ولا تعمل حيلة لانك قاضي بلا دراهم ما تقبلش كرا ولا تعمل شي مزاح حكمك من مولاي بالنصر ميرسي حسن الصورة قالتي وبكلامك ومتم واللي عنده شي اخبار غير يعيد ويفتن واللي عليه الحق ينصر واللي مغلوب ياك يرضى بالقليل انت قلتي يا الحاكم قال انا اليوم عشرة بمباح ما نشبه شي حاجة الخمر يشربوني يجمع الناس للتفضيل القهوة ولا تاي الفهم داعين القاضي شاف صباح قالوا له يا حاكم القدر تحكم بينات الاولاد عمل حيلة Merci Consul, t'oublies ton phare Consul. Avec de Vandal.
الراحة والراحة فيا شي ريحة من العطر مع النعناع مخلط زنجبيل فيا شي حكمة للآدم وجميع اللي لقيتو داخل في الشباح نزول الضر والكدر ونحبط جميع الماكلة اللي تقينا فيا سهو البال والكراية الطلبة مخلطة والعلماء الفصاح والبرادي شلوش النظر والكيسان ضراف زادوا الشعيرة القهوة ولا الفاعل دخلوا من التعيين قاضي شاو الصباح قالوا له يا حاكم القطر تحكم بيناتنا ولا تعمل حيلة. طابوتي تبارطاجي تاع ربي الشعبية غير اللايك. شابة هي خير عن الزواج. يغير اللايك الشعبية يتخمم شنو خاطر نمشي. طلع صوتك يعني شاب بحال السراجل والسينية على كرة سعيدا ملاح والبابور يفور بالجمر والشمع يضوي كتير في هاد الليلة شربوني الشراف والكرايم السر العظيم الأولياء صلاح وإلا جيت تحمل الشعبي طابوتي تبارطاجي في البوبلية صافي. بارطاجي مشابهين au maximum. بارطاجي في البوبلية باسكو بارابوليش ديك تحمل الشعبي اش يكون واعر. تخبر شو صار شي داك. ولا تايا الفن دخلوا مبدعين القاضي جاو صلاح قالوا له يا حاكم القضاء احكم بيناتنا ولا تعمل حيلة تفكر ما تشماشيها وصافي كيسمى زوجة الشابية خما تمارا بني باندي وحد يشد حد يشطح ولا يقيم. احسن بالك انا وش عنده معناه يا حبيبي ولا نسايا يريدوا فيك الفناج الهمة وشباب يصدق الناس يودي يوقف ناجل فصلة تريد والله زفلة كمان وي ما تريد والله بواتيف 13 مينوت زباس نحبسها كونسولا ينعرف ناجل كونسوليك زهر الشعبي ماشي العالي الشعبي كونسوليك حمل الشعبي هادو هادي شعبي يجي هلا كان ناطش يعرفوا للشعبي يعرفوا بلي هذه قصيده قصيدة ما قلنا والو ما قلناش سالو الحمالة ما قلناش قصيدة وربي كبير صافا الحمالة قصيدة طويلة أي ما 13 مينوت لا قصيدة نص ساعة 40 مينوت تعرف تلقى حملها تم على اسمك تعرف شنو يعني يوسف الجوية تيطلبوا لهم خاصة. أنا نحب عمر الزاهي. عمر الزاهي عامين برا عمر الزاهي مليح تاع القصبة عمر الزاهي زينوبا صبرينا الشيخ كبير هذاك الشيخ كبير هلا بالي الشيخ تاع الشيوخ يموت الله يرحم ربي يقدر عندك الله يرحم عندك ربي الزيد هدر الشيوخ مثلا درك يتهدر لا مش قاعده ميساج ربي ولاش شوراتي ماتشي مكاش اسكت ماتشي ماتشي غتودار ماتشي تنادي على الماتش جو شيرش كلشي مبروكاجي وجهي طابوتي بارطاجي زراو في كايونا رايا فيو كو يسكون الشعبيه كاع الفراد وغالا 2 مينوت تحمل الشعبي غادو غالا تعاودي 1 مينوت بليز
Voilà. نقرا نغالت. طابوتيس بارطاجيس دو طونس لا لي زوديو كي تشكع. ايا مازال تتشكع. ايوا. هذا لا لو سون تسلم. خدي. تسلم دوك الاوديو ياكي اوغوزمون الدنيا يخسر. سي با نورمال ويكي مي تصلمش كي زعما ويكي تكوبي على البق. هاد مارسيل برونفيرا سلايوك الدونيس سلايوك الدونيس غيلاس وبليجي هكا قمت نسلا عليك ميني ولا محسن وانت تسلم. هكا قمت نسليك ميني ايوا كتسلم. نسل Je dois avoir l'oreillette Nino rien. هي ما هو الموضوع اليوم؟ ولا كيما نخمم البوز ديال ريزوت سنطلع انواع ولا مش معاك bon je connais pas والله ما سمعت جداد ولا الجريمة ثمور من ولا لا عمر تعمر شويه ترويض البحر والله على عرواثة معنا سباد غير تقال غادي مثال العقد قاد وكيا والله هذا ولا واش تبغي الغوري زهرة غادي زوج صغيرة ولاش زعما مشيت نصاوب نغور سيدي عواثرها غيلاس يتبعي تكون وهذه لا الفان كلوب ينسلك بالك بوتي فيزا حتى لا بوتي داخل الجروب تقشيشين داخل الجروب تقشيشين بالبال حتى عمر اللي دابا مالك شي بارطاج ولا قارنيو عنده زكوار انا كي والله ايوا صدر دقيقه كومونتيز دي لم يروح عناية ربي ما طابوتي تبارطاجي ولا كي كفانا زوج ناليت دير كازن اون غاست سولاوين اون ميساج بريفي pour rencontre sérieuse نتابع نقول لك حكايه. Alors le sujet, les sujets on discute. Alors les sujets mais il a uniquement les annonces c'est prioritaire les sujets. Le mieux position c'est زواج. uniquement les sujets. شغل عنده كل ما تشاف زواج النور. كيما قلت نسالي لي بروفيل تاع قلت نسالي لك البروفيل هاك. صح. وحنا كو فاكونس. دونك ولا كي كفانا ماتشين كي جست شوي ماتش باسكو لقد لي ماتش كوسيلا يدي ماتش يد ماتش Madame, j'ai 34 ans, j'habite à Alger, je suis d'origine kabyle. سمحي يا مدام الخدمه هذه اللي صانوس تقشي ندير الكاست سمحك هذا معليش تخدم على لا كام ديال الكاست باسكو تاكل على روحها ينيد Ah, ça, 25 ans, ça fait 34 ans. ولا 33 ans, bientôt dans 2 mois 34 ans. ربي كبرني على الدنيا ساعة وعلاش الحمد لله سكنيت والدة صغير 18 ans. علاش قال ما شاء الله الهولي ما صبرين الهولي الحمد لله قلبك عامر بالإيمان. Je devrais répondre et bien. Alors le sujet, en tout cas un sujet. إيوا شو لم يكن كيسماتي جو سي با. Il veut pas te perdre. perdre. C'est les profils, c'est les profils de زوج.
دايري ما تزوجوا ما تنسالي البروفيل جديدا. كنا قرا نسيت نزوج ولاش فوالا ديموند تحوسها في جديد نقدر المداري تنفورندا مي باش تماتشي تماتشي مالا avec les profils قديم تماتشي مالا دونك vous risquez pas de matcher avec celui de تماتشي مالا ديجا الا قدرتي جديد باش تماتشي شي في الحانوت وشي في المغازه وشي لا مية في المغازه واش يديروا السلعه كي تقعد السلعه شويه يديروا لها سولد انت قلت لك كي قعدت لك السلعه شويه كيفاش ديري ماشي هذا في هذا فوالا وتنجح لك تشوفوا باسكو ما نعم صبر نعم صبر انه كنا الانتيليجنس ارتيفيسيال n'a pas réussi à nous matcher مازال كي تنسخر الانتيليجنس الفود ونظرا كاين شنو اللي تسولا غير كل بينها كروح تبيض يتوبير مثلا تحليل القايده ونخمر سيونس لوف كوتشينغ باش نسالي شويه بجديد مثلا ونقضي على والله ما سولي خدمت لي جديد خماري فيسبوك خماري اون غروند انونسي فيسبوك راني معاها سواء كانت لي فاكونس الحاله ثرس نوغال كان سبتمبر كد نوغال بقوه ان شاء الله مرساي لكن لم يتخيم وسيلي كذا تخيم ما لي زالونسان تنسخ غوفري بس بدا ميدا ما لي زالونسان ما سميت لنا غير بريفيت نضيف ميتا بريكانت ا سو بوين سوي صابا برونيت ماشي تبارك ترجع نسقى لي فيش لم يواجهنا مي tu peux monter c'est Arsqay c'est qui بروبليم اورجي صبرنا Je t'ai pas oublié حاضر كانت monopolisée il faut savoir communiquer en guest leg كان يدينا يا رزق رزقك خدم غير على نص مازاي je viens juste pour des nouvelles. Quelles nouvelles? Tu cherches pas à matcher كتشينا Non, je cherche pas à matcher. خلاص شو لي نوفيل اللي بغات تصير كتقصر ما تقصر ما إلا ممكن. Des nouvelles de vous? Ah merci c'est gentil. Est-ce que vous avez trouvé? Est-ce que ça se passe bien? Où ça en est quoi? Alors nouveau sujet du jour. أنا معاها on est toujours les mêmes. On change pas. J'aime bien. Qui gagne? Zoula Marseille. Je vois l'équipe hein. Marseille, Riles, Karim. J'aime bien. Sabrina. Ahmala. Sabrina Tsnara. Marseille, je me rappelle. Je m'appelle Sabrina. Alors, quand une personne change après le mariage, est-ce qu'on doit s'adapter, ne pas accepter? Ça dépend. Si c'est un changement qui est lié à un confort, faut remettre la personne en place. Si c'est un changement qui est lié à une arnaque, il faut dire bye bye. Trop vague, trop vague. Ok. Le truc qui est là, Je vais donner un exemple. La raison, ouais, une arnaque, par exemple. Donner un exemple. Non, attends. Certes. Je vais apprendre. J'ai appris. Je vais donner un exemple. Quand c'est un changement qui est dû, l'humain il est avare, il est paresseux. Ça veut dire que, je vais dire homme comme femme. Une femme, elle a été habituée à certains caprices, etc. Et au fur et à mesure du mariage, on va dire qu'elle délaisse certaines choses parce qu'elle pense que tout est acquis. Ça, c'est un changement qui est lié à une paresse émotionnelle. Et dans ce cas-là, pour moi, faut pas quitter, faut raisonner la personne, lui dire voilà, je pense que tu me prends pour acquis, mais je ne suis pas acquis. Tu as des responsabilités, j'ai des responsabilités. Et j'aimerais que tu comprennes que je suis pas là gratuitement. Pas gratuitement dans le sens où elle doit payer, mais dans le sens où elle a des droits, mais elle a aussi des devoirs. Je vais donner l'exemple pour un homme. Un homme, il est attentionné. Ouais. J'ai des questions à te poser. Dis-moi. Quelle est ta plus longue relation? 5 ans. Quand? Dans ta vie? Ta 5 plus longue ans. relation? 5 ans. 5 ans. 5 ans, hein? Ouais. Et ouais, ça n'a pas marché? Je suis parti à l'étranger et relation à distance c'est compliqué, voilà. Moi ça allait, mais pour elle c'était compliqué. Tu as vécu avec elle dans la même maison? On a vécu ensemble, ouais. Ok. Mais voilà. Donc une personne qui change après le mariage, je suis les notions de changement. Les changements, en fait, le mariage, c'est symbolique. Quel genre de changement déjà il peut s'opérer après le mariage? Alors, je vais donner pour l'homme. L'homme, ce que je vois de mes amis qui sont des femmes qui peuvent nous raconter, le changement le plus courant,
c'est l'homme qui commence à devenir un peu un fantôme. Quand il n'y avait pas le mariage, Un fantôme. tu vas comprendre. Quand il n'y avait pas le mariage, quand elle n'était pas encore, voilà, il y avait des attentions, il y avait des cadeaux, il y avait des messages, il y avait des choses. Ils se sont mariés. T'as rentré le soir, c'était comme des colocataires, tu vois. Il n'y avait plus les restaurants, il n'y avait plus les propositions de sortir. Ils n'entretiennent pas la relation. Exactement, parce que vu que t'es marié, c'est inconscient. C'est pour ça qu'il faut pas blâmer, qu'il faut parler de ça. Et ben l'homme, il se dit quoi? Il se dit inconsciemment souvent, pas par volonté, hein, pas pour manipuler, mais il se dit quoi? Il se dit, bah c'est bon, je suis marié, donc j'ai plus rien à prouver. Alors que non, la relation, ça se prouve tout au long, tu vois. Et du coup, c'est ça qui a pu se passer, homme comme femme, hein, les deux. Hein. Oui, moi, je confirme ce qu'il a dit. Il a raison. Ah oui. Même on a 100 ans de mariage, normalement, il faut toujours entretenir la relation. Qui est la théorie, la pratique. Je suis quelqu'un d'empirique. Voilà, c'est ça. Qu'est-ce qui se passe après le mariage? Quels sont les changements? On parle de changement. Oui, c'est pas un changement, c'est un relâchement. Mais la personnalité, les objectifs. T'as deux types. T'as deux types. Ça, c'est un relâchement. Et le relâchement, il est pardonnable. Le changement, moi, je trouve que c'est de la manipulation. Exemple. L'homme, il va... Ça, par contre, pour moi, ça, c'est déjà arrivé à une amie à moi. Ça, par contre, pour moi, c'est non négociable. L'homme, quand ils étaient en couple, il n'y avait pas de souci pour qu'elle travaille, etc. Il lui disait que c'était tranquille, il n'y a vraiment pas de souci. Il s'est marié. Ils se sont mariés. Et petit à petit, il a commencé à lui dire non, je veux pas que je pense que je veux pas que tu travailles, je veux pas que tu travailles, Je vais te etc. faciliter la tâche à Aladdin, t'inquiète, hein. Je te facilite la tâche, regarde. Voilà. Et donc, elle s'est sentie manipulée parce que pour elle, bah, son mari, il allait la laisser travailler, elle faisait un métier qu'elle aimait bien. Ils se sont mariés, il lui a dit bah maintenant on est mariés, mais moi ça me plaît pas que tu travailles. Et là, pour le coup, c'est de la manipulation, tu vois. D'accord. Tu sais que le mariage, c'est un symbole fort et t'as pas envie de divorcer. Donc, tu à Riles, Paris. D'accord. Ah, c'est qui mais si vous voulez intervenir, intervenez. Moi, j'ai fini. Justement, c'est pour ça qu'on parle. Ouais, mais moi, j'ai fini. Pour qu'il y ait un échange, monsieur, un monologue. Qui passe. Paris, parce que ça a dû faire un changement après le mariage à Paris. Oui, ça a dû faire la question qui s'est Le changement. Mais je pense que... عندي تبغى تعيش ذهي عندي تبغى إذا قاعد عندي تبغى تعيش ذهي ما تعيش ذهي باراني ذا ما تعيش قصي في الحمام من عليه كلمة ياقية أنت خاطر الغرض كاريما فيان دو rejoindre le live. Une fiche et Adam, les annonces sont guest, Adam. Les annonces sont guest. Adam, il veut monter, je pense. Adam, vraiment d'aller dans le guest, l'annonce elle est dans le guest. Vas-y. Alors, le changement après le mariage, moi je pense que c'est normal. C'est pas quelque chose de dramatique. Il faut savoir le gérer, c'est tout. Une personne en couple, en couple. Déjà, c'est pas en couple, des fois, je sais pas quoi, c'est pas la même chose. Après, il y a les problèmes, il y a la vie commune, il y a les problèmes, ça beaucoup de choses à partager ensemble. C'est normal que tirer l'appareil, tirer couillon, ça leur va. Donc ça peut pas être une vie en rose. Donc les changements. Puis je pense la question avec les changements, ça concerne pas les petits changements de la vie quotidienne.
Ça concerne plutôt des changements dans غادي يبدل لك وغادي يبدل ينقلب العبد الناعم. Par exemple, le manque de respect, le هذه نقلب Manque de respect, يفنوز من النظام، يفن un autre visage. نو لم يدع نو كان يوم بو اسمحي en fait ماشي دي نقلب غادي يبدل en Oui, fait la il va retrouver son vrai visage. C'est ça. C'est ça. Donc il va retrouver هذيك الماسك اللي قالها نعطيك الماسك اللي ثارها pendant une durée et il va retrouver son vrai tu vas voir le vrai visage de la personne. C'est ça. ماشي دا يبدل لك يبدل. C'est juste il a retrouvé Je suis d'accord, je suis d'accord. Ouais, c'est ça. Mais il y en a qui sont très forts, il y en a qui sont très très forts. Des il joue acteurs, le jeu. c'est des acteurs et des actrices, hein. Ouais, je les Oui. Hommes comme femmes, il y en a qui sont très très forts. Ouais. Après, c'est normal que Chini, tu vas dire, il a changé. Il a changé par rapport à l'image que lui, il t'a donnée. Mais en fait, Chini, ça va la personnalité de Chini qui va retrouver après. Chini qui va dans le deuxième. Moi, la question que je vais poser, c'est ME, de la vraie personnalité ou Zouja. Il y a des mensonges. مشات الفرس. Qui j'ai répondu à ça. Merci mon crâne. شوف غدا مو crâne عليه. Va te watcher. Merci mon crâne عزيز. Tu connais la personne. La dernière fois, لن يمد يرفع ده شو يدينا. Même tu le dis, des fois tu la connais pas. Tu le même toi. Je pense qu'il faut c'est النية. Voilà. Il faut détecter النية. Il faut pas qu'il y ait des intérêts de la relation. À partir du moment que je mène des intérêts, je me خسارة. Mais il regarde autre chose qu'un intérêt financier, un intérêt physique, un intérêt administratif. Donc, les intérêts de l'affaire, on peut considérer que c'est la nia. Mais les intérêts, n'importe quel intérêt, Ouais. c'est pas le vrai visage de la personne, parce que ça a un but, la personne, donc elle va tout faire pour l'atteindre. Donc, Bon. quitte à changer de visage, quitte à changer, tout ça. Donc le processus c'est qui quoi il est faux. وكل العباد النية يتزوج الناس نية فانا دايرين اون كوبل. Il y a personne qui va demander. Non, c'est pas ça, c'est pas que ça. Il y a personne qui va demander ton niveau d'études. Il y a personne qui va demander il y a personne. Si, c'est pas vrai. Non, je suis désolée. Mais là, oui, Guida, c'est des critères. باش تزاد quelqu'un au coup des مرضى تمسفهمت. Je reviens, je vais manger, je reviens. OK. Mais il تصبر تجي ونكتشي في الشريق نتي صغيره في سيفانا سي اون بيريود دو طون ما الا كنتي صغير ما الا كنتي صغيره انا صغير ما الا باغ اكزومبل صغيره لا طاس صغيره سيغتان نيفو كاينه هاد واحد راه يتهضر في لاسترونومي يتهضر في ليستوار دو نابوليون 5 اش tu vas pas avoir d'atome crochu à cause c'est مفهمه. C'est dans ce sens-là le قرايه, c'est pas dans le sens ديك اللي غتسعم les mêmes diplômes. C'est que c'est simplement le قرايه enfin ici نغران تسعون بالك les mêmes centres d'intérêt بالك l'admiration غير comme il a dit lui là dit سيري l'affection l'attirance l'admiration قلقتي l'admiration ديال ما يلولاش l'admiration ça marchera pas. Mais il a dit que tu d'une façon ou d'une autre, et ben ça va pas marcher. Ça marchera pas. Mais il a forcément tu vas accepter des choses la personne ça fait ne serait-ce qu'admiration les valeurs c'est une admiration mais l'admiration l'admiration physique elle est très très belle il faut t'aider un axe d'admiration mais c'est l'admiration. L'arrivée de l'admiration, c'est le niveau d'études. مدنسلانة لا مدنسلانة. رحم الصوت خليكم مميت. وشعر لا كولتور دو ديبا. هكا؟ أكيد تسلم؟ وي مدنسلانة. أوكي. دونك كي نورمالمون يتسلم. زعما ما يعرف يجي حالة زواج. الزواج ونجي حالا باسكو يبدا ناكل حمص لانتياري ثورة يا ركز يا تمطوط ما إلا لا لانتياري سي بور سا هي يدينا سي بور سا ام دينا غير لا ماجوريتي تولي ديرني طويقو نجي حالا زواج باسكو الحونه تفاس النيه فهمت
حنوك با لانتيري إيه، ابري لانتيري يقول واش راني دا يسيور ابري دا شياكي يروى كل حاله الشيء واش الخدمه باغ اكزومبل الخدمه ماشي السعايه الخدمه سي افوار كيلكان كيخدم سي افوار كيلكان يسعى ان بوت دون لا في ايماجين تو بحيطيس ماشي تخمم ماشي تعيش ركودات لا يشتني لا ربي ودنيا لك غتسير القدر الشوب الحاجه تبقى سمي لنا كل غاشي كيف الكلي سير ندير الصوت الديفورس مكاينش فيها دينكيني ندير لا ريجيون الطفل ديفورسي تمطوط كتا دارتني تعاود الزواج كتا دارتني خو ماريو اللي دونك غاس ما بغاش تخدم لا نص اللي بيرم كان دونك غاس مي ثورا دي ديفورسي زكا انت ستريتي كيدكاس انت دي ستريتي كيدكاس les intérêts mais l'intérêt il faut que l'intérêt il faut que l'intérêt ولا شوف لينا في الصح يزمر دي فوا يزمر الانتيري كي يشوف لا ديالو انا انتيري بالك مي يقدر يلي في نفس الصح مي يلي الانتيري اللي تخسر الحاله سي بور سا تقول وذاك يسعى لي بابيي بغينا هذا وين وذاك نسعى لي بابيي وذاك جو بو كومبروندر ماشي باسكو دا حسن يحسن باسكو يقدر يدي سي سون انتيري مدام مسلي شو مدينه وكيديا هو الزوجه قلي زوجها شحال هي قلي ساعه سميتو سيغا فرنسا 2023 والله العظيم والله وكيديا هو الزوجه يخدم الكواغ مي نو يتلاقى لا كينيا بهضره في اللي كيني باسكو الحمد لله ربي رزقي واش راه اش تماريا رانا تخدعها نو il faut pas les mais l'intérêt c'est pour ça les critères qui à Marseille تقدر ماشي توصل لحاله يعطيك الصحه الوغ ماشي انت وماشي لي كريتير ماشي الدبلوم مدينه يوني يخدم ماشي ذا الدبلوم يعلقك واخا ديال الكادر سي ça dit quelque chose derrière ça fait un truc de compatibilité derrière ماشي شحال شي ناس تبريزونتيو دي فوا يغرا ايتو تهضر يستيكتي ديال دي ماتشيه حمل غادي يهضر حمل غادي يهضر حمل غادي السوجي ينس حمل ماشي باسكو يعجبنا سي سا سكو جو فولي دير donc c'est pour éviter كاكينا prendre des quelqu'un سي لعيبه كيف نسى كل وساعه تمثيل سمد فوالا كل ولا ديال تمثيل تاش يسوي لي زانتيغي ديالي n'importe quel intérêt ديالي قارن لميا قارن قارن ستومي ان سونتر دانتيري un centre d'intérêt toujours il هو l'intérêt il a les intérêts الزواج المدنس les familles l'intérêt des familles mais tellement ماشي حاجه سين اللي كان يتزوجان إما ولا مزوجين الله عمهم مزوجين كل فامي لي دو فامي سو سون ماريي دونك تصاطا في الزواج وما لو كان سين كان سوق دي تليفون دي تليفون دي فيسبوك دي تيك توك كات سي بيان سور ميم زيك سا مارشري با مي زيك رات لي فامي زيك ميم يزوجن سين لي زانتيري ديما ولاني ديسيدين دونك هو يتحضر فاني في الحرمه تقفايلي ثويهن فيهن وتديفورسينا على مدن اما الضرب مدن وين ولا تصوبان كاين عام ديك لا يركز يزيان تجمع لي معاه لا الهبه تجمع عندي ولا ثورة ميم الزواج ماشي لعيبه الزواج لا اون تيت تيت لا والله ما عمل زيك تزوجنا لعيبه دون تيت تيت ينور يزري ينور يعلم زيك تزوج المدن سيما ولاد تزوج المدن الحرمات تزوج المدن المقلات تزوج المدن سوات الصوالح قبايلين صورة اون تيت تيت دي تيك توك امريكان يبغي يتسخم بعد سيني باي بعد سيني يونس يزري يزري ديكا ومن بعد او بتي بونور لا شانس مي ساعات زهرة ديال الطفل مي ساعات زهرة تطفى مي لا لانتيري تطفى مي لا ان انتيري ديال الطفل مي لا l'intérêt c'est autre que fonder un foyer et ça les intérêts n'a pas l'intérêt nia de stabiliser les خمخان ça va pas marcher mais les ça كان nia يبغى كان اللي يزوجوا دي خمخام ça peut marcher même si الشتايه اللي تبقى ça peut marcher نيا غادنو على ما نيا عرفت سوات الخير ان شاء الله تنمرتي لك كمان ميدوله تنمرتي كنا خلعنا تشارجي لي باتريا عرفتي شكيا Alors, retourner aux années 60, personne ne parle des mariages forcés. On a tout le temps parlé de ça. Mariage forcé? Bon, زعما زيك. Je voulais dire زعما زيك.
Zik, c'était pas des mariages forcés. Zik, ولاش les moyens de l'année. تقشيش تقخم جامي تفغ امشي تيسين الكاس. Non, c'est pas que ça la mienne. نورمال تجاوز لاباس. Il a قد زاد بلي زيكي هي. Il a قد زاد بلي كزيك مي مركز il a subi les mariages forcés. السنين تستغرب الدرع. مريا لم زيك خدم لي خدمتك الراديو يخدم شحال يدير يخدم سميت النعناعه يخدم النعناعه داخل سفله من الزغنيت بلي كون يصافي داين بالحال تحضير تفاغ حتى لا ياك دونك اوبليجي زوج لا فامي دايني قلاد ميرسي مكران شكرا لسيقاني شكرا مكران لسا الله جولي كوليي tu es belle شكرا مكران يعني تهلشات نغز الماتش تبغيض زين الماتش كمكران أنا مكران alors une nouvelle question est-ce que une personne qui hésite à se marier est-ce que tu gardes la peur de l'engagement est-ce que la peur de l'engagement elle a juste pas est-ce qu'une personne qui hésite à se marier, est-ce qu'elle a peur de l'engagement ou elle n'a pas trouvé la bonne personne, à votre avis? Vas-y, merci. La bonne personne, personne ne sera la bonne personne ou la mauvaise. Il a peur. C'est une question de peur. Pour moi, c'est une peur de l'engagement. Voilà, c'est tout. خمض لا فيديو نقول لك زوجنا 7 تيكوال واش كاين زوج 7 تيكوال 30 enfants donc معناها Je connais une femme والله 14 hommes dans sa vie. 14 j'avais une fille ma tchert ذاكين 4 divorces مين يسولنا شي قالم يعني غمت ثنايا متكات ديفورس ناس خاطر ثنايا كان ديفورسي ديفورسي 4 بردات كي دويس 5 بس زعما الا تغير كي دويس 5 ما ديفورسي راكوس ساول راسنا سفينه سمحي كان الله مزما ماتش لا وداد ماتشي تيكون زوج عليك راسيت كانت ماتشي تيكيك سهل انا وضع غير ما كمل ماتشي 4 ديفورس با بزاف مش كي ويس 3 قاس قرا ويس 3 يمشي يقفل ويس 4 يمشي يقفل 3 تروح تشبح لا اش قاعد لا فوتو لا فريمون صح زهر ني غاس ويس 4 يمشي يقفل 3 مزوره 3 ديفورس مزوره الزهرة تيقشي يكون متي ولا مازال تاقي 4 في القراية تسالي 5 انا تلاتة القران صح مذكر مازال الدورة تتنادى كون وين كيما تزوج انت بزوالو تتحاد هذا خمام مثلا كات سالي السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. سالي بالبال ونولاش تاقي 4 غتسالي 5 انا سنخدم لي لوسون انا سنخدم لي كور تعلم لا الزهر vous croyez que الزهر رفع لي ديفورس شنو الزهر قلال بس يمكن شو العفسي الخدام j'aurais dû être sincère essaie parler essaie يتكلم مثلا essaie pas non pas question تسنى تهضر مي تكلم زاد كان يسنى الصيد 4 لي ديفورسي وعارف باش نبدا في مين تغض اون باد لا ليست خاطر خفا الزوجات شنو يقول الزوجه تبلوكي ومن غاسي تقلع جغور نو خاطر تبدل البسودو تبدا كل بالك انت اللي تسال تاخذ صدق وانت 5 انا غالبا ساكي بيدعاود كي كونتاكتي عاود الكونتاكتي ديال عنايا ما تينيك ديفورسين كتفا كونتاكتي باش نزرع باش نخدم باش نصاوب 4 نفهم نخدم ليك ولا يا عزيز
الجيروزه كيزيرو سيستم تقامي دي فوا سي لا با لا دو سا مي فوت لا مي كيس با دو سا فوت اون فوا دو فوا et demi الجبل شو سبلبل؟ نعم تشي تخمم اسكو تواليت ان اكزومبل سينا نديك لو كونساي زوين اللي غنمشي سخني باش تبلعت غنمشي تبلعت الكاتخيام غير تزاب تبلعت عندنا من جونيري كثيش اللي كنت بيه شي صرفيقان جير الدوزيام شوفيش وين يخدم انا الطرواز ديالو يخدم انا غنمشي نتبلعت اخويا بالك سعد ريمان الكاتريا بيسكروا ديك الشمارة بالك لا بون سيتياسيون دي طمعنا كون تفضل سعد بالك بلوك سعد بس ريمان الكورة سعد ريمان Alors, Skippy la Chichi. Skippy la Chichi, alors, Maria Julienne, ça a développé un outil SLIA, c'est sur YouTube. Là, il y a femme berbère à toilette. C'est une base de données, j'aimerais ces profils, mais match les profils, on les met en contact. C'est-à-dire qu'elle a pu convaincre 4 faibles. Le deuxième, mais le troisième, quatrième, il va pas dire, à partir du troisième, quatrième, à part le Saïd Rayman, c'est possible. Parce que même Zine, je pense pas qu'à 3-4. Zine, ça veut rien dire, il y a des femmes attirantes. Rayman, c'est possible. Hajid Rayman, quand il explique la situation. Les papiers, la mia. Les papiers. Dis-moi. ايه يدري من الساعة نعم ديسمور حاش يدري من كان يجزم هاد السلكي الساعة خان أطلع تسعة ماشي تسعة لي متى تسعة موسني تموسني dans une agence matrimoniale ولا شي les agences matrimoniales تموسني قبعة الشوافين ديالنا خبط تقيم لينا تقال كي الحلو زوين عندنا الصبقه الحاجه ديال الزين يونا سما بعض لي فيبل كان سبا مارشي واش سا مارش با 104 لا بدك كيتنا 14 نورمال C'est une fausse histoire. Et où cherche تحكوا une fausse histoire بالقسم. الماتش نسيدي انني نيدا لما ماتش ديالك كاع يتقال ديفورسي ربعي برتاح. يا ولد تخدم ديال اميري تغيروا اليوم ماشي قردي ماتشي ديريكت بغا ولا ناس مش كيقولوا ديفورسي تدخل النظاره دو كابورطا واقع ناس قرر لم يذن الشوف تلقى الدونيس ناس بس ما مدافع روح كان جا في تيك توك مدافع وحده تخدم ديال اميري وسنين نخمم دغ في نيسونس تخمم لاك المارياج كيفاش لا سانكيام شونس لينيرجي غاسبيا فلوس غاسبيا في زوج على بقى انا ودعاوي الخير ولا دعاوي الشر ماذا المكتوب لميا en tout cas conseil ودي خمن لي زانونسير لميا دا صاروا تاكل لميا باسكو ما طلب تسفلاو اكوني دار نغونار والله ما زوجمت تقلد والله كونفيرم والله خلي ضغط باقي وديروا خلي ضغط موديراتور خلي ضغط ايش بيمكن ربي غتصل ضرب على موديراتور ضرب على موديراتريس كاين اذا كاين اسيستنت كيمشي فينا الزوجه توزرت الحماله اللي با موديراتريس اللي اكومبانياتريس لا كومبانياتريس كان سيتو توزرت الوغ سي لها كلير دو لونا نقيم توزرت التافات ليسيا بلبل دودوش ناناتي امال ولا شيت يا امال اي واش نخدم هكا كي كوم سا ولاش لا بريسيون صبرينا ولاش لا بريسيون وينك شوف انا ديرو كاينين لم يتفايد ان نوم دافير الله دوكو يربط لنا ان فغي اش
Du coup, il est où les matchs des Voilà, modérateurs ما ماتشي لا نولي كي ماتشين ديال لي موديراتور لا موتي دي موديراتور ماتشين باش تظلميه Oui, mais tu es entre modérateur. نو ماشي اونتر الموديراتور اونتر الموديراتور اونتر وقت وقع معنا ليسونسيال ماتشين لا لا ماتشين ماتشين دي ماتشين خير واختار لي موديراتور خير واختار لي موديراتور من الزريمه راه دفعة إذا مازالك ذكي. غير قريبه تا واحد ضد نو ماتش راكين أغيلس اون كاشيت الجيروise أغيلس شيش انا الجيروise دون leur temps et de leur énergie خدمه نعم شيش يعني كنتيس شيش Je te lance le défi. راح برافو البريفي أغيلس نعم قلتش كاع نيمرو وينو قلت بريفي ماتشات خدمة كمغريا انه بالطبع خدمة ثمرة زمر غير ماني هي ولتما ما تتفغي انا يغالا غيلس كيف خاطينا مزوي خدمة ثمرة تخمم غير ماني وزمر غير ماني لا ماشي يلي تبغي تخدم ثمغرا قرا با د ميوزيك اش قدي لي داكور تعرف يمكن غيلس قايد لا فوتو تبغى تنكيل تبغى نعيمة تنيضس نص نضاع والله جو يبارلي la dernière fois Inès. Inès pratiquant cool يغلا beau gosse. نعمة كي تنافيكي على بنتك لميا وموري ولدها بالبنتي يا اختي والله خمامي تصبرينا جي شحال كترجو سي صبرينا لا تخضع بمكن تخضع يا خبيلات نفسي هذا سيت مسخر غيلاس صبرينا انت اللي ديري لنا تخوسو يكفي كاع قال لك الناس تكسب ولا الراس تحسب نتوما تزوجوا انا قاعد ندير لكم نديروا كاطو نديروا العصير والله يا صبرينا تفرحي للناس ما تفيقيش كيف تجي دالتك نديروا نديروا هنا عرس هنا في فرنسا وعرس في البلاد ما تنكبرش شطحي واش تحارك كيني صغيفه. Alors, est-il plus grave de ne plus aimer sa moitié, non, la personne que vous êtes en couple, de continuer à lui mentir? Qu'est-ce qui est le plus grave? Continuer à lui mentir. À lui mentir en lui faisant croire qu'on l'aime encore. Voilà, exactement. Mais تمشوا زلمية تمشوا تخدموا هي لي سيونس تساقط تخدموا معنا في الليل. Non, on traite tout le sujet là. Te sens pas visé, Naïma, te sens pas Jamais. والله ça me fait plaisir. Moi j'adore. معليش vise-moi, j'adore quand tu me vises. Merci. Là, je t'ai pas visé. حملة visite حملة. J'adore les bébés. J'adore que mec est chouïa. De ne plus l'aimer à la miette, de ne plus l'aimer, en fait, c'est pas quelque chose qu'on peut contrôler. De ne plus l'aimer, on peut pas contrôler ça. Un divorce après 20 ans, après 30 ans. Parce que la personne, elle fait semblant. Même petit à petit. Parce qu'il y a des enfants, il y a des situations compliquées. C'est ça, l'hmela. Je suis d'accord avec l'hmela. Alors, Algéroise 06, on devrait continuer à lui mentir, bien sûr. Le mensonge, et c'est très grave. Il détruit tout. Oui. Est-ce qu'on peut remplacer l'amour né par autre chose? Mais non, c'est pas la peine de dire au Sahmilrala, mais remplacer le sentiment d'amoureux par d'autres sentiments. Par le respect et être attentionné. Le respect, la reconnaissance, mais il va venir de lycée et tout. Donc tu es reconnaissant d'être donc tu continues. Le respect. Donc même si... Alamia, par exemple, tu es avec une personne, tu sais qu'en quoi il te ment, mais tu continues de rester avec lui, tu vas l'accepter malgré il te ment. Ça veut dire quoi? Tu vas l'aimer malgré tout. C'est pas bien. Manque d'affection. Tu sais qu'en quoi il te ment,
il te ment, et malgré ça, tu vas continuer avec lui. Donc, est-ce que c'est quoi ça? Donc Ça veut c'est un dire manque Ça veut dire, d'affection, mais ça veut c'est un dire, manque d'affection, d'ailleurs. ça veut Donc, dire c'est pas la la personne qui personne qui t'intéresse. voilà. Juste Pas la trop de personne qui الحنانة t'intéresse. ماشي العذني qui t'attire vraiment. C'est la situation qui est Hmm. confortable pour toi. Voilà. Donc tu veux pas تهز دوك يعني كتفرض الحالة اللي تقيم مكان ديالنا parce que tu te sens confortable, tu te sens Est-ce que choyé. c'est l'habitude بالك aussi? لا بيرسون اللي تقرا شكي كيمشي سي سي البودور فوالا اللي سي تعلم من Est-ce que انت c'est الحال. de مانيبيلون l'habitude? فغي Est-ce que c'est de السيام l'habitude? امسستو باردون السيام سو لا رياليتي سي الحنانة تفاق Voilà. البوان فابلني الحنانة تلعب سي الحنانة انا كنا مسستو لا رياليتي بليك فوالا اني مديفنا وكليد الكذب هذه لعب سي لي سونتيمون فوالا تعزز تفليت الشبحة Salut Bahia. Pervers narcissique, C'est ça, c'est des Non, signes c'est de pas du pervers narcissisme, mais كل وين non. كنت تعرف كان بيرفير نارسيسيك. C'est autre chose. bien C'est un peu. Le narcissisme, c'est autre Ah. chose. Un pervers, c'est quelqu'un qui وين veut avoir وين un شكيتي bon بنا sentiment. كنوثي شقار كان هذا روح لي مريا كان. Après, s'il est Pareil. gentil, il me grave, respecte, oui, il fait attention, mais et tu sais comme quoi il la personne, il la respecte, tu vois, il l'aime, mais ça a un mensonge. لا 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 ما تسكدب تحب ضيوي تحب انا خير روح كتروح والله الكذب سي غراف روح انا كتروح والله روح تروح يستاهل عليك. ساقي لي مشيت نلقى وينايا وين. امريكا مطبطوطه لي دو. Et kiff les deux côtés. C'est hein. grave le Voilà. mensonge. Il y a Tu vas beaucoup de détecter femmes le qui mensonge. اللي طن لا ميتوماني ça dépend شحال grave. ديجرينس. وهي شيعة الموزمبيق. ماشي الكذب qui concerne la relation, hein. C'est des mensonges comme ça. C'est pire. C'est pas un truc qui est lié par rapport à la relation. Tu لا vois. ما يشكرها مسنين. Ah bon, c'est un pervers narcissique. La personne la plus dangereuse de Denis, c'est وين يسيديفن. ومن بعد زمرضة جوج ومن بعد زمرضة تبرود ماشي 4 بردان تبرود 20 بردان. On les cherche à Belgique, on allez les je cherche. vois حاولوا دوايو يسيديفن. Bah oui. Malheureusement, ce qu'il dit, un mec, il est dictateur de mensonges. Non mais oui, quand même. يتبان C'est grave à ce point. En plus, par exemple, tu vois, C'est pas cette bichon. en plus, à Paris, quand au début, tu vois, des fois, quand tu te c'est quoi tes attentes, tu cherches quoi, qu'est-ce que t'aimes pas, et tu dis, j'aime pas le mensonge, j'aime pas, par exemple, la trahison, j'aime pas quelqu'un qui manque de respect. Et malgré ça, et après, Fanny, j'aimerais bien, on va déborder à la mienne un sujet par rapport à ce qu'on peut juger la personne par rapport à son passé ou par rapport au futur. يتبان وين يسكدي بنا مركز مطبطوط. Est-ce qu'ils vaut mieux jouer carte sur table? Mais là, tu es dans une relation. La belle, vaut mieux jouer, tabler sur quelqu'un, même s'il me dit des choses. Tu veux pas les entendre, mais ça fait partie de lui, de sa vie, et il faut les accepter. Tu les acceptes, non, tu les acceptes pas, mais là, tu les acceptes, tu avances. Mais tu les acceptes pas, dynamique. Mais c'est clair que العفذ ديالك ودوليتك tout va bien, la vie est belle, c'est l'homme idéal, ومن بعد ملي تبدا دارتي ديال الصح ملي كبوا شي كفغا بالك يسعى لانتيغي ولا نتا باش كان باسكو باش ديال العفذ مدينه كدوليتي tout est parfait, la vie elle est parfaite. كاين يوم تخدم غاك ولاش وين يسعى بارفي même les gens يسعى زعما ما يسعى يدري مني تو زعما ils manquent pas, ils sont pas dans le besoin سعى يدري من سعى المشاكل النظام ما الا هو يدري من وما المدناك الحاجه تخصص وين مدينه الشيء خصنا صافي وقالت مسخر. قال سليمان عزام الناس الكذب يتذوب الشفشال. والله. Voilà. Il n'y a pas mieux d'être honnête dans la vie, c'est tout. Le problème, l'amour c'est la inconditionnel personne. n'existe pas d'accepter un mensonge et d'accepter un intérêt. Ouais. J'ai pas tout compris, ça. L'amour inconditionnel n'existe pas. Il existe. Wallah. Il existe, mais souvent il n'est pas réciproque. C'est ça qui coince. L'amour inconditionnel. J'accepte un intérêt.
L'amour Surtout si continue inconditionnel. tu peux lui pardonner ou, par exemple, un seul mensonge, après, malgré ça, il continue à mentir. Ah, واخا Et là, une fois que tu lui as pardonné, استكلت زين. il va recommencer. Il va jamais. Ça dépend شو المensonge. L'un des mensonges blancs, ils sont قالين. كاينين c'est des mensonges pour éviter des conflits. Ça sert à rien. تسمى دير كان une histoire ديال الوقت alors que c'est quelque chose qui va se régler avec le temps. Ouais. Donc Waggy, c'est un mensonge blanc, mais pour éviter le conflit. Il y a des mensonges de fond dans l'avenir. Il va se faire passer pour quelqu'un qu'il n'est pas. Ouais. Waggy, c'est rédhibitoire parce qu'il y aura la divine. La vérité va arriver par la porte, non, par la fenêtre. Tu préfères تسخم ذا خير لو تربني السن النو نا تسكيد خير ما تسكيد بض Oui, يا وي يا نو important pour moi. Oui. Faut avoir le courage de sortir de sa zone de confort. Mais malheureusement. On persiste de la bêtise, on persiste de الحاجات اللي تخسر. نكمل. C'est parce qu'on est dans une zone de confort qu'on n'a pas envie de perturber. Une fois que il faut avoir le cran de perturber le courage de perturber sa zone de confort. C'est un pari sur l'avenir, mais il vaut mieux parier sur l'avenir avec sérénité, en étant ok avec soi-même. Oui. Que de continuer à alors que au bout du bout ça va finir par échouer de toute façon. C'est une question de temps. كيش كيدي بغاش الميدسان داك لا يقرا حيده يقرا كذا هذا اللي كتب باش كاز دواء يود الصدقه هذا اللي كتب العالم. Il y a des mensonges. Il y a trop d'affabulatrices chez les femmes. ça. Pourquoi tu dis ça, Oulèche? L'un les affabulateurs, les affabulatrices, partout. Les intérêts. Il y en a qui disent donc qu'il y a un intérêt derrière. Il va le hadja. Ça veut dire là autre chose derrière la tête que de trouver une relation sincère. Mais ça marche pas là mais هذه جوجي وانت راه تتزوج تسكيدي هذا تزوج كان بنو في الصح انا واش بجا خير. Après, à Paris, des fois, à Paris, tu vois, par exemple, tu vas dire à la personne pourquoi t'as menti. Tu vas l'affronter, cette personne-là. Elle peut te répondre, elle va te dire, tu vois, Normalement, ça va. 6 sur 10. Non. Elle peut te dire comme quoi, si j'ai menti, ça n'a rien à voir avec notre relation. J'ai menti sur un autre sujet parce que un menteur, toujours il trouve une réponse, tu vois, pour justifier son mensonge, tu vois. Surtout nous, dans la société, malheureusement, dans tous les couples, les filles veulent ce qui t'évoque. C'est vrai. إلا الكذب D'ailleurs, même voilà, on a Zelensky, par exemple, il y a une maman, des fois, elle n'est pas bien. Elle est fatiguée. زعما كساهم تولد ديجا ساهم الزفل لميا ça va تولد ديجا نو صافا لميا ولا عديه سالنا في شغل تاغي روح كمل نعيط كنكمل والي روح كمل فكرت في ما بغات كذا خاطر ساهم هذا لا فيش. Non, j'ai demandé là, bloc صبرية ثقاف اللي غابريد لا برداين هاي غا ماشي تسلاق يمكن شفيغا شفيغا تولد وشفي على فيش زراب شفيغ اللي ثقاف اللي بعد بوش حلو دولي غالا شحال تقبل غالو شتف غالا خدامه وكيف من بعد دوراهم فاك متكن ولاد ناس تنطي في رشحنا في اللي جيرت Oh, tu te feras chaninkine. C'est vrai, je suis pas rancunière. Mais il a peut-être fait, est-ce que c'est... وش كان يسافر في الاكتناد il est live ici de faire. À part ça, il n'y a pas normalement. Attends, ma petite question live, ma petite question. زعف اللي شفي غير شي والدنا كنت قاضي تقوم واليك ناشي غام كيكني شي والدني كاك ناشي كيكني بالك صح ضيماني في الجيست
بالك صاحبي ماني شي تصلي الكاست يلا والو مش فيها كان كيكني داكشي واللي كان يدني غير كان الصوت ضريه وتقيل غلا لا فيها خير زين في غالا غير انا عاد كتب دينا هامس كلش خدم على فيش وكان يخدم على فيش سيليون ايوا فيش دوموندي هاد الخمدي دينا نونس دو مارياج ايتو وين وزرا تروح حطوها لورد سيكيدو تروح حطوها لورد اش درت قيلا تا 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 تركيني شويه روح كتر ميرسي بالقاسم عزيزي صباح مصطفى تردوك السر مسكين مصطفى كي سولينا انا طلعتك ميرسي صابرينا سيريا مصطفى وكذا تولدر وكذا كاين خمر كان تخمري bloqué et un follow le 1er août. Lamia, je reviens, je rince mon soin et je reviens, d'accord? Ok. À tout à l'heure. À tout à l'heure, Naïma. À tout à l'heure. شي خدمة خمر كان بلي بلوكيرك سكام دا ميساج نعيمة بلوكي تخمري السويفي واقيلا en plus. Non, suivi hein. le suivi. تصور كون خدمة حاجة قرابة قد شغل غيرها Je suis mal les modérateurs, يونو اللي يشفيها الله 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 عليهم يا عقلك ستاند باي de façon ماشي بلوكاج كومبلي نعم تفسوق لها تبغى تشوفوا دارها والله مش فورس يمكن هاي عزيز bon j'ai mis ma chill donc ok bon سيدي ايش تقريت يا يمي ثمركز كلش سيدي عيش تقريت في كامل والله درس وخاب هسه ما جيت انتي ماشي صغار انت قلباريا ياك تشغلك لي باريس عطا لي بابي ولاش ساعة الكوار هذا شو ساعة الكوار نسن Oui, c'est le corps, mais c'est dans la situation administrative non ok. ما استفكر نزل في اللاس حاجة شغل دي خديم الجماعة يدير يمن ماشي دي هاينيت ماشي دي والله هاكي دارس ماشي يحكى ربي عالمية سيخ في ماذا عزيز ماشي كاع الموند نعرف حاجة قراب واش نتنام كان لا عارف يدعوذها وكون يدعوذها وكذا هذا يصبط تتساوى زي ما صبك تكتك صبا دفو ايه الله داول كان كيجي الناس كان كذا ولا كان نعم يدعوذ وكذا والله هلدا وكذا يبلوكي كتبت لي كومونتير باش كنت نشبريمي ديريكت يمكن بديت ثلاث ديسنا كنت معكم هذه مع كومونتير خميس ديال الشات ديال الكومونتير داكيا كان شو ديني ديريكت شكلك اسني كسا باغيدنا راه كاين كسا شو دين Un grand message privé, c'est encore mieux. Ce sera algéroise, je suis bête. Je l'ambiance, رجعت. Hey. تكسرت ديجا كولا غا ما فهمت جوليدنا مازال واف شي حاجة كبيرة اوكي شو الدنيا بون صافا بون اوكي ماشي قدمك ثيونك سي بون
سي بون sur dîner كي sur dîner sur place عصام الظلامية صدق ولا وي كاين سنديض اللي وي زادوا الكاع تسكايني المختص عربية والله عرفتو لك والله كان غادي يصدق كوشمار والله افت ل 11 الصباح كان غادي شغل سو كوشمار والله مين دينا يروح الجرمية شنو ماركة عادي بقات قالها وي بزاف تي نيفو كاش زيد النيفو نو مصوص الخير إلا خلاوك هذا تي طري ستريكت Je suis très strict. هكا قلت لها مش غالا. هو تسلك راه كاين ولا شفوني قال ستريكت الشيخ الجماعة غلط j'ai vu Amélos. اقليك بيان زادوا السخسارة كمل كلف وبين اقليك Je بيان suis trop strict. ما تي كيستيون ماشي داير هكا قايديني je suis trop strict. لا تقصر يتهضر ماشي لا قصر تقصير دار عمي خاطي يعطيك مساحة تي مي الزواج هكا الزواج سي كالكو شوز دو سيريو باسكو تمسخر حملنا كنت مسخر حملنا كي لي تبريزونتي تبغى دنوف تقشيشين وتاوير دنوف قلقازن ماشي اللعب سمحية فهمتو العالم دنيا كيما تاوي بنوب باسكو شوغا كيما جوست كستيون رولاسيون وتساعد بنوب ريلي وسيون تناتشيا صافي دير جوست تنفلا ثاني لا برتا قروينون فهمتي بقى الدنيا صافي ديرو يسبرومي النظام كتلقشيش تاكي غاتواخد مكا ديستوام ميتا كاكوسين دوالو ديك السين دوالو ديك صافي دير لاعب دار وكان تراث وكل ضينا برومي ضاسنا وي اسكو كنتي تقبضي تبريزونتي نيمبورط كال تقشيش ماشي غير طون tu vas pas كنتي ميلان العيد بغينا الزوجين مي بغينا غادي سور نيمبورط كي بغينا تردين الوقت نسن بغينا تكون لوكازيون نيمبورط كي لا ولي ما كاينش ما الا سا تي ديرونج با ماشي روح ماشي كيستيرو راه ما راه تسكن كمي تاقشيش كون كي تسكنيش ماشي كان كيما يما انا وزعما ناس يسكن كتساعد داك سكني في الخير فما باسكو ما تدق لابال ثين قالو تدق لغوري لابال ثين قالو تدق لغوري فما اخر كلمه تدق لغوري سوز كان باسكو شي زولت ما تزوجت النبرات 3 جور تقول دخل صافي ديري مي تزوجت النبراد اخر كلمه تقول دغورنا انت كي بغي لي ولد مامي كان يدغماس هذا زرع فلاس بابا كاين بابا هذا ينزل فلاس فهمتي فاهم الدنيا ايه صافي دير كو تقول كان غورينا صافي دير فيك ثام طوثوغات اما افوا داكشي ما خامي وداكشي ما ركواضي كي كانوا بعض الافار يزجنا لا يبرونا لا يتمرمدن فهمتي فاهم الدنيا ومن بعد الى هو خساره الوقت دخلني في لافير هكا الخساره الوقتاني ذات تخسر غير خيراتي سينا هذا سكواس العالينا 6 شهور 7 شهور 8 شهور العالي غاتيسين غايتيسين مليح افون يونغاجيونا الحوايج نايض ايه هو البروبليم كاع شتا يعني وغير لي كوبل قيمه في الشهر ميدنا ديك ميني غايتسكنا ولاش الخساره كاع شتا كي صافي دير كي نبغي يسكن يلعب كيما يتسكن جيت سمحيه سامح شنو حضري لايف نهار نو ايه نروح سيت شويه كاش نهار اتوالد شو قلنا دي تيك توك اتوالد ما مشي لي بروفيل اكيد دي كونتاكتين اتوالد ميزيري كاش تخشمض تغنجيقه كاش تخشمض اموس كاش تخشمض اموس كي بور موا سي سالير ما الا تبدل تقشا دغيا تقشيش تاك ساخول ثا يدسكي دوف ثا يلا العجب الا دي تيك توك كاع دونك العفد هذيك تاك تشيني سا ديرونج با تروح تسمسلو كيما هذيك الا تقشيشنا الفول با داك الشمت ديال بغا انت زوجنت بغا انت دملي يركزنا العاليه بغا انت سعونت اون غارونتي بلي العفدني ا مينيموم سيريو دونك العفد ممكن باغ اكسبيريونس وكيك تزال باغ اكزومبل ويك لا رايك كينا ولا شي انت في هذه اللايف نزوج ويكيت انت في اللايف نزوج دينير تدليه لك ما تشير ماتشير 2 جوار يبدل هذه روح هذه ديك ثقه حق رئيس كان ينوغ ونتفهمنا لا كون والو هذه بلوكي هذه روح على اللايف نزوج مثلا تاكي استراتيجي ديفونس تما ميسي ونو مقعاق كان السينما ما يلا كمين يديرك ما نروح على اللايف نزوج دا وقت قشيش
n'importe quel تقشيش تديسيدي نو تدي سمحي قلت لها ديسيدي سمحي قالت لميا alors c'est ce qui se passe يمكن اسمي في دير لي لايف اكين سي كومبري غالا كون شتاكي لميا والسين نو غالا كون شتاكي سليت ناك سمي في دير لي لايف نزواج كي جوس ولاش اوكين راغل ولاش والسين غالاك شمات ولا تخميمات ولا تمييزه تروحو انت تقشيش قارنتيت قارني بدا شي ضرون توالي غاشي كاينين غاس بون il y a un vrai besoin الزواج ديال لا سوسيتي نا القبايل سعنا فري بوزوان باش هاد مليلين باش هاد زملين العباد سعنيه لو سول موين قلان ديال الوقت نيغوشيتي كاين تيك توك سي لي لايف كاين الزواج ابري غنتمساوا من الغاشيت غالخصات غادي يشمت هاكو دونك كاينه يبقى كاينه وين يختار لايف كاينو يريسبكت لي ريغل كاع ما الا وينك بغينا راه ماشي بالسيف وسنين الكونطرا وتخلي صن باطل ما الا وانه تعجب على الحاجه كي ستريكت يا خويا تيك توك تشوف لي لايف الزواج هذه يروح هذا سيني غادي ديالي اون غيست السينين كي يبغي غزوج 49 سنه خماكا غادي تخمس سينا كني اللايف السيني نيمبورط لاكيل كيف ستك السيني غاثان تاقي تقشيشين انا كاش كاع متى ميساج تاع كي دازت 5 6 تختار ضمير تقشيشين كيف هذا لين غادي شكاتنا هذا لين طون غيستنا لا ديرنيير فوا يوث كيف ومن بعد كاع تقصدني بلي وينا يزوج يروح يخدم هكا كينا زوجن زعماتي كتنزوجن انا مقل قرا نزوج ديال اللايف طا 6 موا ابري ركزني وغال دي سيقات خلايف متوسنيات بوي كلش تروح جايه بوي ياكل كونط بانكير فيت صراحه ها سا باسكو تينا يسنيت كان ولا تشبح تعجبس تشبح عشان دان ريستران ماشي دا كاين عندنا في الحاجه عندنا انا خاطر سي كاري واك دينا الحاجه تقشيشينا كيتشوا هاد غورين كتبدل لي ريغل كاع رحت كي قانت لهم يقلا غا كوزم كاين الا انت دي مامون تقشيشني ديال سا في بليزير مي تروح يوس تقشيش تلقى ديال يدينا نروح على 100 بحال هذا تروح ازيد على 100 مدينه في الحاجه كي سا في بليزير انت مدينه في الحاجه جو لاسوم انت مدينه في الحاجه على 100 انت حق رب ثاكم سينارا تسويفا كم اللايف ولا دو فوا اللايف غورم اقرب على 100 تي ستريكت كي تي ستريكت في كام بما نديز صغار كثمور في كام دوك لا دريسيو في كام كل شيء قرب بما يغليت كي واحد يضرات نكون استفغ على هذا خدام تخيل 100 اقرب بما تي ستريكت هاد الشيء باش يدير فيه تنطون كاين واحد يدير داير بزاف تي ستريكت نروح نداو لا ماشي كيستيون الحوايج كي على ستريكت فوالا هكا مي بون كاين دلعب ذي ماشي سو با ستريكت تا شويه هكا مي سوي سيريو سو با تيب يعني لا خداعنا وسا غير ثيرو كزانا وسا ناتنا بون نطفر ما نمشي تدو مي الحوايج الخلاث وميت بضا الباري خذي غير الخلاث متسكدي بعرا مي قلاك ثمورت كانت صح 100 دولار ذيك الفرنسا قربي ما نستف طفرها شي خدي إلها يا ربي المكتوب يسكمني هي سامحة أنا ريح كده سامحة ما خاطي صغير تفين الرضاعة كمين تمطوط العالي تفين قوذمي من امريكا قوذمي من نور طلع يبارك سارنوياس سارنوياس فهاد الدماء دوسيني لي فيراري جاي واجي مسكينات جاي دايره فيغ لو غير اللي انت تفوتي Les hommes ils aiment le sérieux. الحمد لله الجواز يبغي كونتر بين كاين واحد يدير بزاف حاصل ماني مي جاسوم حاصل ماني وجاسوم كومبليتمون وين يعجب الحال يقدم وين يعجب الحال ماني ماشي حرصت حرص ماني سبحان الله وبحمده ماشي حرصت حرص ماني تمطر عالي الصفيط يسفاولي بيني قلال والله وصادق كلشي تحرص ماني ما الصفيط تقوم كنت كدوني تاقيك نقلا عداله ستيم بروكيرور يتخدم لنا شي تخدم والله لو كان ماشي استعرف سي سمرتي سنخما داروا بسم الله قال لك نقلا عداله في ماني من الحق القانون القوام وكنا 100 بروكيرور نشوف قانونك اللي الحبس لا جايين خبار دينا شنو ماشي السيله راه فوق كرا الحبس غاس فرح ما تخدم بروسا خفيفه انا تخدم باسكو غاس كيتوار وكيت مي تصب هذاك تاع الحبس يكسور سي غادي تفك كابرو سي غادي تفك واش نشطح الموسيقى يسم باغي
يسمع رشيس باش هذا جي دوق بلا تخدم عميروش العسلامة عميروش. مازال في الاول. صافا عميروش. صافا يكون وين لاباس. لاباس تخمض لانونس نزواج عميروش. وانا moi je suis pas trop tiktokayen bon. صغير la حافظين génération mais ميساج. نخدم غير الزرع تفويتي كان كاين mais voilà c'est pour cela bah je suis flashé vraiment sur tes lives on peut se tutoyer. Ça Oui, dérange vas-y, pas. tutoie-moi. Ouais. Après je trouve vraiment un minimum vraiment de respect voilà. Le respect Oui. des règles, le respect de صوبة سامح سي بون عليك روح سي بون. صح. قنع ضيف قنع ضيف. ميرسي سامح ميرسي. Alors Amiroche, tu connais le live? Ouais, ça va, voilà, je suis en direct, ça va, mais j'ai jamais monté sur un live accueillant, c'est pas un truc tellement, لا voilà, ميرسي comme ميرسي ça ميرسي marche. ميرسي فكرة. شو الحمالة؟ بغيت نهضر على الحمالة؟ Oui, Wagi Medina, je suis pas trop TikTok parce qu'il y a beaucoup de gens qui croient que les gens qui sont là au TikTok, c'est des gens désespérés ou. Non, non, loin de là, c'est ma khate. Je suis pas rentré dessus. Le site internet démarre et tout ce qui est recherche et tout, mais les lives, je regarde à des vidéos et je repasse. C'est-à-dire, j'ai pas le temps, je suis pris par mon taf, donc c'est pour cela, je regarde qu'il y a un nombre de chimera, voilà, des lives, monter sur un live accueillant, on a marqué. C'est bien, mais que tu te bon, ça doit. أنا أخدم l'annonce نزواج سي جي خدمت l'annonce نزواج. خمس كسوف. هيك خما لا في جزمة تخمض إلا قا كي دافع dans un autre live de mariage تلا تهدى لا كي جينا. إلا قا إلا قا كي دافع تدرا قد تيك توك. شو لا خميد لا كام. لا أنا نخدمها باسكو شوية ديرونجمون لا. Là, je suis 2 secondes تعتذر بس كي نوري. Ouais, attends. شحال كان تفاه. هذا نعميروش فوالا. C'est bon? Alors je vais te poser قبل avant تخمض إلا قسم enregistré دقيقة قبل تخمض enregistré عندك قالك en France لا يسمور. En France. Ah ok, ça marche. Mais comme il a dit, moi c'est que Dina, ce que vous dites à l'étranger, je peux pas. Mais il a donc il n'y a pas de souci. Moi, je suis en France, je suis dans 77. Je suis en région parisienne. Ok, et comment enregistrer Headvan? Ah, voilà. Enchanté Amiroche, chacun que ça Amiroche, tu redis ça Ah ouais, c'est pour ça, parce que je suis très fatigué. Ok, bon. Coucher, alors, dernière petite demande Amiroche, c'est de m'envoyer un petit message. Non, c'est pas la peine, c'est pas la peine. Pas la peine, je garde un message. Je suis sur ton profil déjà. Ok, bon. Let's go. Un profil. Caméra ok. Sur TikTok. Ok. Bon. Alors, Amiroche. Je le sens parce que ça dépend. Ça dépend على كل حال. Ça dépend. ما تخمض تشوف الخيال خارجة. شحال عمرك عميروش؟ J'ai 38 ans. 38. D'accord. نريد نقلك en France. أني en France. À Paris. Sur Paris. De 77. وين سيك دي سمولت؟ في قيس. أقفو؟ Non, ودا ميزو الأقصى. ودا ميزو. Jamais marié ni divorcé? Jamais. Jamais marié? شحال عمرك؟ 38. 38, d'accord. Ouais. Jamais marié
Pas d'enfants. Non. Voir les enfants. Niveau d'études. Bon, j'ai un parcours, voilà, un peu riche. Moi, j'étais prof d'anglais. Après là, je suis là-bas, on va dire bac plus 5, quoi. Voilà, en résumé, bac plus 5. Ok, bac plus 5. Validé en France? Non, dites-moi ce qu'il y a. Validé d'Ithmos. Mais j'ai fait entre-temps des formations d'AIM et tout. Et des je te demande, c'est quoi ton métier, des gars, en France? Là, je suis en auto-entrepreneur. En plus, en CDI. Là, je suis en CDI, je suis dans logistique, commerce de gros, chef de quai en entrepôt. Et خدمة en auto-entrepreneur comme étant VTC. Mal VTC, chauffeur. Des fois, hein, c'est pas tout le temps. Si j'ai le temps. شحال قديش؟ On va dire. Ah bah, normalement, c'est 1m78, quoi. 1m78. دقيقة كنشكى كاع ميساجي ناعمة ثفات. شكاع ميساجي ناعمة ثفات. وليش وليش alors 1,78. Situation administrative. En règle, elle est bien. En règle, d'accord. إلا قد يوسد يسنا يتسيلي la région parisienne de Selpeli, c'est ça. Ouais, avec, hein, de toute façon, sur Paris, nord, même si ailleurs, si elle veut déménager, parce que moi j'ai tout, voilà. Oui, donc si tu bouges pas. Imolonique Dismous, Nardegui en France. Oui, Nardegui en France. Bon, j'ai une grande famille d'alliés, mais mes propres parents, ils sont morts. Ah, غادي aussi خدمن. Ouais, bah, sûrement. Je préfère. Est-ce que tu es sportif? Euh, Non. sportif, Fumeur. sportif pro, non, non, Ici. occasionnellement. Chemin. Ouais, ouais. Musulman. On va dire, ouais. Bon, Pas pratiquant à 100%, mais Non pratiquant, musulman non voilà. pratiquant. C'est moi qui ai. Ok. Bon, on a fini. Ah oui, c'est Kabyle, hein. C'est là, encore une سهري ونداس نزير. راجل نعيمة اخكشمة بهيك ماشي حمس يا غد قام معنا ما عندكش alors c'est vrai c'est grave le niveau d'études c'est pas important pour toi. Ah bah si. C'est grave. Ouais. Minimum proche, niveau proche du tien. Ouais. C'est snooze, non, tu t'en fous. Ah, je m'en fous. Franchement. De quel âge à quel âge est-ce vrai? Bah, je donne une tranche d'âge de, on va dire, 28 jusqu'à 33, 34. Voilà. Je suis 39. 38. 38. شحال max سيني؟ Ah, mais 33, 34. En France, nada aussi smalls. Ah, avec elle. Ils sont live parce qu'il a été signalé. Veilis, sportif indifférent, hijab khata hijab. Est-ce que tu acceptes une femme divorcée, veuve? Sans enfant, si elle est, voilà, si elle répond quand même aux autres critères. Et le saya les papiers? Hein? Et le saya les papiers? معلش ما نسفهم يا pas de souci, ça me dérange pas. Kérim, on dirait la marchandise de c'est Guinness Mort. C'est une question pertinente, Kérim. Je suis qui en est Kégia? Est-ce qu'il veut rencontrer des femmes glandées? Moi, il veut juste rencontrer des femmes glandées qui sont déjà en France. Très important.
Donc tu acceptes une femme en situation irrégulière. Mais c'est des critères, il y a des critères rédhibitoires, non? D'autres critères pour toi, non? Après, tout le reste, c'est à découvrir aussi. Je sais pas. Bah, c'est les bases qui rendent à peu près, voilà, les préférences chez nous. Après, le reste, on va le voir, on va le découvrir. D'accord. Physiquement, ça va, des exigences. Euh, J'aime bien dire, normal, qu'elle soit, voilà. Je préfère qu'elle soit belle de l'intérieur, hein. Je me méfie pas, bah, je me limite pas sur le physique. Bah, qu'elle soit acceptable quand même, hein, on va pas se mentir. On va pas dire des bêtises, mais le plus important, c'est ce qui est dans la tête. شو تصمم même pas رمضان. ساعات ساعات. لا تقارن تكمل كاع ماشي براتيكو مي او موان يتوزم رمضان. زومهم انا على مليح يتوزون صابرين إلا مية إلا صابرين إلا رمضان إلا صابرين سينون حسنات. اسواس. Non, déjà, je suis en jeûne intermittent, d'ailleurs. Je fais le ramadan. Ouais. Jeûne intermittent. Ouais, parce que j'ai envie de perdre un peu de gras. Bah là, je suis pas en plein régime, mais j'ai envie de perdre un peu du poids. Voilà. Tu n'es pas sportif. Non, le sport jamais tu vas réussir à perdre du poids avec le sport. C'est le régime alimentaire. Non, c'est impossible. Je couru un peu le pèlerin et tout ça. Tu as perdu beaucoup de poids. Je suis mieux en année. ناس يبني اللايف. تيك توك. ناس داروا شنو يدير اللايف. قالت تبدل الضريج يجيب الله مخمار يجي مخمار والو. Non, c'est pas que le régime, c'est. لا جرونادين أمان لا جرونادين والله هذا وين الشهر هيك أنا bon ok avec ma chère pratique religieuse باش كنت كيف دلاوي non pratique faire pratique modérée ما تشوزما زومو سما تزوجوا رمضان سي امبورطون هذاك الشمال لا بيريود رمضان في المغرب الشرفه البوريك لا عجبني رمضان زوينه الامبيونس شتي درني الشريات جبارة الشهر الزلازل نخدم من اللازيات جبارة الامبيونس وتحبي غير اللاز تحبها تكبر اللاز إيما الناس تحضر الشباب دابا العادي تما مديرين والسينات سبوا مليح داروا الوقت رمضان هذيك دازت ما كاينش تالمون لوزوز ما تشد كلشي كلشي سعداي صوصي اللي يشبح تشبح هكا الطابله يكون فيه الحلول فيه البوراك سورتو كيشوي غورمون دونك حليب بون عقلي ما تشيخ كان ولي يصادفك ماشي نتا كاع ولا هازر يدير ويراس tu avais plus de 38 si j'ai 38 ans لا تسبك المتدنية هتسبني واش لا نواس بلوس non j'ai 38 ans comme ça انا كار دو تيم سي ça alors ليا impossible تمشي قلت ليها اجد نولي فيكي bon match avec Dihya je te match avec Dihya مسكينة يدمرشيني كنا مزرق ومسبس alors j'ai fait donner le profil Inès si ça te convient je garde ton profil INSS sachant que INSS elle est exigeante شنو ولا خيرني انت سلانتي كي تزوختني ريبوندي في حاجه ماشي تزوخت يمكن كيدير انت زوخت باسكو ريبوندي تقريد si je trouve ce qui me plaît c'est normal خويا وين الحاجه كي لي بلي با شو تحبها تزوخ انا لميا تحبها طونكيل خاطر ميرد تزوخت جامي تغليس كومو شو لي c'est bien le Michel Smith c'est bien adieu de l'Anta qui est là depuis plus longtemps
تصنف بصدارة ميم با اوكازيونيل خطير. Occasionnellement, merci. ايه في ماتش ضرب تساكي سي با لا بين. سيدي هي. إيش مادام هي ما داوت تقلق راسي ما تصوت ولا تصوت راه أصغر لما قلت سولي على عشية والله. أمان نتصوت أمان. ربي ربي. Alors, Dihya, jamais marié, bac plus 5, cadre RH dans l'immobilier, Idna. Elle est d'origine de Tizyville. Pratique modérée. Elle cherche un homme entre 34 et 40 ans en France. Il est bac plus 5. Il est grand. ouvrier la Unigrain. La dernière profil je garde, je casse le profil, il s'appelle bac plus 5, ce n'est pas la peine. Donc tu sais le bac plus 5, donc peut-être que ça peut marcher. Donc ça te convient que tu n'as? Ouais. Elle a un bagage, elle travaille. Elle travaille, elle a un bagage, ça bac plus 5, c'est des Île-de-France, il se garde. Elle est située en Île-de-France, ça veut dire, voyez, elle est exactement là, en Île-de-France, mais à Paris, en région, en banlieue parisienne, Idna. Ouais, أقرب Nouvelle-Ville. Elle est d'origine de Nouvelle-Ville. Je suis musulmane, mais non pratiquante, sauf le ramadan. 1m60. زيك كده. تحبي الشربة ولا تحبي؟ في وين اسكو سنة السوب لا قلت وكذ من غالا. وكذ من غالا. وكذ من غالا السوب. D'accord, je rigole. الحمد لله سيدي contestation approuvée. ربي تيك توك كي يرويا. Signalé. J'ai dû contester une contestation approuvée. Donc normalement il y aura des liens. Bon, je te match avec elle alors. Je lui envoie ton profil. Ah, mais je suis qui l'a copier. Donc je te match avec Dihya. Proposé. شحال عمرك لميا؟ La première information il تفكر العمر 31. اسمحي لميا تسوق. J'ai beaucoup de. ماتشي سلام دي ماتشي ساراج ديما الزهايمر. Ça a trop de mémoire. Ça commence mal. Ah, bac plus 5 et ça, bac plus 2. Amirosh. Amirosh ne respecte pas les consignes du communautaire. كيش عميروش يردي يخمن لا كام بلا تريكو. هتصب عميروش عاود لافيتاسيون. يصب. انا يا عميروش imagine toi المكتوب يكتب يروح على جل تيك توك على جل صيغة تريكو. التيك توك كيف يصب؟ يا عميروش. Allez, on tapote شوية. امشي 3 restrictions d'arrêt. ولد تفلا السيق تيك توك كاع ولد تفلا. فاشو ندي ماركي. تماركيت كان ويلي. امشي لميا كون القمر دفر ولاش تفضلكم ما تسمع اسمع مليح يا اخي باش تروح لومبيونس تيدنس عليا طابونتي شي تصمد مليح كيموتها تقلية خرصاص في السمينة وينات يا عميروش واقيلا كدي ماتشير كنداين عميروش هكدي ماتشا تيك توك يوغياك شي خرج معلي انا متعاود الضاس يكسيكاكو تيك توك كريم واحد يقابل كانت ماتشات كل ماتشات وسعدا باك بلس 5 كريم كسر باك بلس 5 سي سنت ماتشا تصدقش ني غاوند فرنسا تقشش شي تيدي بونا فرنسا القرايه دونك يوسو ديفورسيا لا العمر الزواج اي تو دي فرنسا صافي دير صغارا
قليل تقبايلي تايلين دي فرنسا ومن تغري وتخدم تسمايلي وتغري وتخدم سيك ديفورسيا الزواج سيدي بوين ديفورسيا دونك عسس لانتي ذاكي غمار كرغاتك قانت خاطي ليسونسيال ويا ديو نورماليت كان لانتي ذاكي يروح يدي الزمن كان كيجينا راني لانت ça existe mais il y en a pas tant que ça خمش الموسيقى والله بالقاسم العالي سا ميسيون يجي طابوطا جنرال كتعجي فيها عميروش ياك تيك توك تماتشير لا غالب ايشي قال والله ما تعاود غاس واش يدخل الله كان بلا تريكو ولاش في سبعنا ولاش جيسبر جي با بورتي لا بروس بور اللايف نو الا يتسينالو قبل داليط انا ورا نسيت دي فكون على ما نغرا لانت سون فوت كدبر تاعها ماتشيت لا مازال دبر تاعها لانت كرا ماتشيت لا قدا واحد ولا ما مازال يسمع ماتشنا عندك صبرينا هي ركزنا ثغات امش امشي كريم نعم كيسني وين يعني سريع هي ركزنا ثغات شنو مع ناس شنو ولا لا ما سنات وجميع لو انت سنار تديني قارنت السنغالة من قنا كيسعر معنا مليح ويشقى دو توت فاسون باغي غنغلق مارسا يقول لك اعطيه لي فهم له لقطة ماشي بصح مارسي ماشي باغي مارسي كلشي المكتوب شوف هذا الدنيس سيريد كما تشير مازال بحال لمية انا عييت انا اللايف ما حبش يطلع لازم نعاود نغلق ونعاود نحلو عجزت نحن نقدو خلاص بون صافي حنا اللي مصباح ناس يعني قولي نص تاع ليكيب كاع ما كاشهم هنا سي بوغ سا نو فيكم بركه يا خويا ما حبيتش كاع ليكيب تكون هنا يكونوا 3 4 فيها بركه سي بوغ سا قلك النومبر باش التسليه تاعكم تفي وين كان يكون يكستو فينا ديروه مي وي غير سي اون كور ما تخافش ان شاء الله اما شنو مقال syndrome de l'imposteur وي راكنا غير ساكن عيا والله عيا يديني والله عيا سيا الناس اللي دير زيك باش تغلق شويه زيك باسكو كان زوج الصباح قلت لك ما تخافش غير راهي معاها راهي معاها ما تخممش ولا الصباح تعطيك لين ولا فهمي لي طابوطاج ماشي طابوطاج اللي كاين في الراس اللي في بالي وبالك والله ما في بالي زيرو ما كاش مسكينه وبيضه حي عليا انايا تتفصل مثال يا une raison الا فاش تروح على البروفيل غير كاع البروفيل دي واتساب تروح على الواتساب قضى ربي كتوليو عمل ديال الواتساب ديال الاورديناتور كاع شطح بقلاوه غادر داس لي ضم مصطفى نداس ليه وين نداس ليه ممكن قرا ماتش عمير والله ما عرفتش هذه ماتش الهمني كان ودي سنكتي دياوي انا ودي سنكتي تجكع كاين تحوي صغاره سي بوس مي خدعني يجكع تشنتون في اللايف وجعني نفكر بالخير امشي صبرينا نهار بعتها لواحد الناس اشو واش من الناس كريم سولي حكيت زيد تقارب بلي خدمه البيستون والله ما سولي حكيت ما ساعد شي دار فحال كيتسالي غير السي كاع ما دازكا هاد دير واتساب انش كاع البروفيل نغيلاس بعداك هادي ماتشي غيلاس بالك بيستون ني غنسميتو سار داك لي دوسي داك تاع الدين سوده
ومن بعد ما عندهاش ليسونسيال تزوجهم ليسونسيال دو تزوجهم توت فاسون كي قبل لا بروبوزيسيون يدير سنة ساكي صح وي قال والله اقسم بالله لا هكا شا تبدل رايدة نو ماشي لميا زعما شو لا بروبوزيسيون قال لي ايناس لميا ايناس صابرينا صابرينا كي نفروها قولي لها قولي لي في الميساج واسمك مي يد هذه يا اخي خرجوا تاعك مي نضيف جا شوف هذا صافي لا ما مسجل حنا كم على مزوارو لا لا تقع نورمال هنا هذه حاجة انا ما عندي ما نخاف ما عندي علاش نحشم صغيرة ما ندير كما نقولوا اك توسيت شماتة نيلي كي فيها غير با نورمال هي غير صح لا بالضبط attends اش قاعده تقولوا ما كده فاك اش قاعده ميساج غير شو فريد يدني والله ما فريد زعف الدار زعف ضمك ما تشغلها ربي سي بون قاعديت كول سي بون اكيد راك ستاند باي باسكو نريد يتماتشي على جو سينيال en général on a un ça fait pas Paris informaticien Riles reconversion c'est reconversion dans l'alternance non bac plus 5 ouais validé en France bac plus 5 yes guide d'un pratiquant tac c'est pas la peine que match avec sinon mais je serais mal affiché pas la peine on va enregistrer match رجع بالقاسم العقل كان سيقراها ماتشي هدرنا لك انا ماتشيناك au moins you stick au moins une fois ياك les modérateurs matching au moins you stick au moins si ce n'est plus تخمم مال فلاس تخمم كايدنا فيك تشينا في القسم صوره الا قولوا لك تخمم تشي au moins you stick بالقاسم كي ثاني يبغى en France سندي كندا بالقاسم الله ينو به Surface. Non approuvé. Regarde. وركنا غير لازم تماتشي ضن التجريخ 3 restrictions كما ماتشي كتوليو دك اللي كان كاين السريغ بلا وحده تماتشي ثاني الغادرو ولتلو أربعة في الاستاسيون فلاون يعني وكله ديوك صربضك فلان عطلتها كيلي قرب بنت السن كيلي غاد قيمة غدا يقولوش ندارو حمد كنت تغلمك كنت تزوجهم تغلمك تروحهم تغلمك كيلي كانوا تبدي لا سيتواسيون داكي كان قيمة نوا que vous êtes amené à évoluer les vies من البروجي ما دير ايفولي هذا الرنو ان شاء الله ان شاء الله
Non, ça, tu vois, le droit Guinée, c'est que il y aura beaucoup plus bouche à l'oreille, فاهمة؟ شغل اللعبة ديك تاع شغل لي فالور كي قلنا دي لايف كاينين طبعا الناس تسول هذيك ودي تسوي يون جوج لا بغيت كان حتبع كان لمية تصدم يمكن كان لميا حتبع يمكن ولا لميا جوج ما قبلها وني مدنير دي تخوسة دابا كاش تقولي ما السجن كان دا سهر اللايف كيفاش تقولي ساديسي بس فاهمة سنة غادي خليك كي ولا شو كودة تماتشا تنكيت لا غسلو دي الشرط قطع الشرط شنو رمي لي الشرط ينس اسينا قبل تشريض والو ما تجيب لي والو وشنو انا نشرط لك حاجه واحده لميا اد نخدم زعما متى نخدم تي وكيك زوجنا كاع اش نخدم لايف النظام لايف واش نخدم على مارياج صبري لايف صراحه حاجه نشاك شهر ضعيف الحاجة بالروحة تاعي نو كاين في الرغاره تنكات كيصبر غير المحاين تري بيان يا روات انتو قارو ياكي شو اسمها سوري وقيا شو سكت ماشي انت قينانيا ouvrir le profil fiche exploitable profil ouais وليش مش هتخمم دقيقة copier directement soirée tisoué alors à la base mais la base j'arrive pas à trouver c'est quand même assez bizarre hein. Remarque de la musique, remarque d'une musique de fin, ou un enfant de sugar, quand le temps de faire, faut laisser quelqu'un. Pourquoi il veut pas? ماشي وفيرك مي ما تغلق باش يتخمر كوبي تنكوباتش تهضر حاجة لا شونسون كيف صعب عني دينا قليل لاباج ندقلب يو سي الصباح قولوا كان يسلل سمي ما تبصليش لا شونسون اللي حبيت انا نكبر معاك يا ربي العالمين ما خبريتي تكلم ولا شي شدي وبليجي تشري لنا ايوا
الورد يسيسنو وينيتيك سكن يفرح يرنو الهضور سوسنن يقدد واحد نو وين راسي سكن عند الموحال تيتسو وياي وياي يا شحال يتزيان وياي وياي يا ليسي مزيان وياي وياي يا شحال يتزيان وياي وياي يا ليسي مزيان افوس افوس ايتو لا سنة شبعت الفوس فنجن تميدين خمسة وخموس ايتو لا سنة خاص الجحيف ضوان تيجني افوس افوس ايتو لا سنة شبعت الفوس فنجن تميدين خمسة وخموس ايتو لا سنة خاص الجحيف ضوان تيجني فراسنا كويزافان يدلو تيانو درنا قدري مولان زالحرمان تبدو وين يبغى نسمان وين يبغى نيتلو قبايلي تعزيزا عنا غنو غنشنو فراسنا كويزافان يدلو تيانو درنا قدري مولان زالحرمان تبدو وين يبغى نسمان وين يبغى نيتلو قبايلي تعزيزا عنا غنو غنشنو وياي وياي يا شحال يتزيان وياي وياي يا ليسي مزيان وياي وياي يا شحال يتزيان وياي وياي يا ليسي مزيان افوس افوس ايتو لا سنة شبعت الفوس فنجن تميدين خمسة وخموس ايتو لا سنة خاص الجحيف ضوان تيجني افوس افوس ايتو لا سنة شبعت الفوس فنجن تميدين خمسة وخموس ايتو لا سنة خاص الجحيف ضوان تيجني الماس خموش خموش افوس افوس عرفت صبر الصيد Merci, très belle chanson, Fous Fous. انا تحكيتي ما جاريف با كوبي البروفيل نغيلاس باش ندير واحد ماتشي شي مانيس يظهر وداد يبارك زايك مشى غيلاس لاباسنا بخير ايش قاعد عندنا من صفات دخل صفات حتى يا ني غايد نايد يا اخ نايد قلت اوكي Ah, je sais quand je vais te faire. Je vais te matcher avec n'importe qui. Comme ça, j'aurai la capacité. Match libre. Donc, matcher avec n'importe qui. Paris. Ouais. Bien. الحمل البروفيل ينسى فيرتوالمون كان
الحمامة علاش؟ راسي هنايا. توسيتها هي لا بيسية. mutuelle خدم ميت اتسيتيرا لي زامبو ستريكت مينيموم. لا 100 عيا ساقي. هي ذاك. ماتير ساقيني ماتير. ماشي كوميم سنة 3. وي سي بون. من زا غير وقتاش راكي هنايا الحمالة؟ لا صبرينا خلاص. ما سمعناها تي صبرينا نعم ما سمعناهاش كاع. شفت كانت ماني اوكيبي. عاقلة. ها ماني يا عاقلة. عقلة. مازال ما تماتيتيش، حنا نشدو غير انا الكاس. حنا انا سي بون ما تماتشاش. قعدي معانا كنت مزوات يا حابة نتماتشا معاها وتماتشا سي بون. قيمة معاه. خيمة مسكينة خيمة تونسينا. راني لا لا نشتكم. كيروحوا كاع على ولا قيمين الكستورة نخيمك والله معليش يلا ربي. يلا ربي يلا ربي. يقول كي ماشي تاكي غير صار تقول خبر تقول وسوقي غيدفك الريزومي سي شوف ديك حتى نفهم كيف غاية سي اوف الحمد لله. مثلا ماشي نتو كاك ماتشي خمس لا ميزاجور كيف ماشي انت مالا بيان. مثلا ناس خدم على ميزاج زهري وانا جبتو زهري وانا نعرفو يا حكا. ايوا باش فاعل اساكي ماشي خير الله يرنعن لا امدح كوث حكيتو ثبتو هذا بينات. ريستريكسيون ثاني باين تكس لا ريستريكسيون حكو دا ابارامون تكس لا ريستريكسيون شنو قرانس تيك توك كي صار وانا نحاين هاد ماتشي لا صبرينا دغيلاس صغرتي بنتي صغرتي. هاي بنتك هاكنا تحرجت. احكوا دغيلاس شوف غادي دير. انا والد مارستين غيلاسينيم دي فاري وسط دي باسيرات دي ترونتانيغ كيف بغا غيلاس نتا مزي 32 اوكي اي شوز كومبيان امي شوز كومبيان واش كيف والله بيان سور تور دو تاي كيف لي ترونتان ني با بون سور ميزور كاع قال مبروك انا لا فيها قال مبروك تسمين وكاك يدي قال مبروك تسمين وسمان الغامض ساكفات قريد لمية اكتين لا تيوري دونك كم تحكوا على حكايتي وفاش تشالصا 2001 زوجة تي تي بي فاس 2019 2019 خاطي 2019 نورمالمون 2019 هذا الخضر كنت سيجون 10 كنت انا ناس معليش انت ثلاثه ثمور كلاغين ناس معليش لحق داكني لا ديسيبسيون يتو عامين لا كيف شغل ان بون مومون لا كيف شغل تي تي بي نورمالمون 2019 داي عشان ساعتين انا 10 ناس معليش شو خدمه 2020 غاست بوحتي دنكيني خاطر تطرديني وفي الحق باقيين اثنا في الحقد فقيت 2020 في الشهور دونك اثنا ضياع نورمالمون 2019 الزوج 2019 اثنا لحق 2020 ناس والارض تداو غاي روح اخر شغلي لا فهم في لكني طب خلصت وسالت في الحق 2020 لحقت 2020 ناس نزوج عندنا 3 موا ناش وناس نزوج هذا تفسروا صغير غليغ درجة دونك تاقينا في عامين غليغ تسلم واحد تيما طارنا 14 سنين فاسني لا تاع بون ساعة كشوية صودين كوتي دونك نخدم ايماني وسيزي دونك 6 شهور وخدم غار اليتي ماشي اليتي اون كونفاليسونس بوندون 6 موا عندنا 6 موا باي دونك 6 موا نضان تشي صودين دي 6 موا نخدم 6 موا ذا نعاود نخدم جماعة دي صورتي انا دوك لحق 2022 6 موا بليس سكوات انا لحق 2022 ناس داين جماعة ذا شوي صورتي نروح الزوجة كيف ناس هذا كذا لو عاود على انا هلكا 6 موا صبغة تموت
تروح هوك 6 mois. والله العظيم والله العظيم والله في والله سي الجامعه الا كنتو غتخبضوا رقيه تروحوا تخبضوا رقيه ايه ارجع فوق لعب 6 mois هناك تنوفر دخل ناس اوكي عاود هلكا ابري داي فوالا يكفي غادي تفرق ابري 2023 داي سي تمام مكتبات ديسمبر صاي اكتيفارا واش تعني ماشي قيمه تصاغ انا غوستي نغار رومونتيزم غيلاس ربي سبحانه غيلاس فيها خير زرد بيان سور والله غير فيها خير والله ان شاء الله باسكو ربي سبحانه ما يخدم هيك الحاجه مساكي ماشي هكا كان سي بور ريان زيد من السعد ساقيني بزاف على السعد ربحت في الليل خاطر ماشي هكا لكن فيها خير فوالا هذا لو الحومه ديالو يكتبها ربي يصير كنت كتيبه راه قال لك مكتوب كميجر ليك هذا كي تزل داتا صافي كنتي تنسيستي ربي يديق الخطير فوالا ربي يديق الخطير ونكون نتنسيست ماشي كاتبه فوالا نكون تغلط نعيمه واش تغلط نعيمه نعيمه نروح ندير نقرا نغلق اللايف بونوي انت انا ضقاني ما ويت تروح نعيمه روح نعيمه كي حقت الطريقه تزقيتي انت خاصك تسمع وين كنت اسمع غير باش هاد حزنا دي ماتشي هاد حزنا كان 6 شهور دابا دي ماتشي غيلاس وتسمع غير باش هاد حسدا هاد حزنا 6 شهور يا نعيمه مثلا فهم ديوني اش كيدير فهمت نعيمه يا فهم ديوني اش كيدير نعيمه خاطر سي با بينا تلايك اللايف نعيمه غنروح لا خمنا السينالينا 55 تيكوال سي بون نويس نحط زاده تشويزيك سي مينوي كوميم هذاك هو بصح توليد صقال توليد نروض يسالك السينالي ما دايرش المزرعه سينالي لا ضيق حتى 12 يعني مينوي فدير زيك باش ندير فدير بلوتو كو دابيتود شحال ساعه تبدت شحال ساعه مي فدير 9h ميم با 9h Oui, 9h, d'habitude, je sais, tu commences à 22h. ايه 22h كفوغا 2h لا ما تسخصش. هذيك هي ناس كي زيكسبيرينس بالك كنفدت انا غلطت كي انت خرجتي 2h دو ماتان قلا كون هذيك حشونيك ديبريمي نهار وايض وقال لك ديبريمي لابريمي داخل انا خدمت لابريميدي شتا بودا خدمه بالك لابريميدي بالك ما يعدو نفذو هاد نطفى الريتم نكانت زيك اوبليجي نفذو لاكولي لا يقعد نكر نفذو يقرا كان خلاص كما كان كيجي وخلاص نبدو الماكله العاليه الماكله صغيره لي بون في امريكا الماكله العاليه نعيمه غامك سافا نخدم شي فيني صافا جيتي او تليفون لاباس هي صافا لا التليفون ماشي كيف الليل صغير شميني ذا صافاني هذا كي تقرشت شي با فاسيل شميني واش غريب كان سرحيتي الجن ساكي اسكن الزيوله روحي انا ولي سكا ما صافا انا صافا هذا سكا انا ولي ما دوسي كومبلي انا دوسي يا غد ما نصعد سكان انا دوسي كومبلي نعيمه وي باش كيدير كان شي الموزمبيق نعيمه ثاني ماشي الموزمبيق البولندي مي زوج كاع الموزمبيق ما الموزمبيق زماش كاع ثاني يقول تحس دينا تصل غاشي كيلان يعني لم يطط تشد لينا اللايفين علاش يتسمقوا اللايفين تعنايا ينائي ميكاهي غيهز طولي زول في لا والله عسى مصطفى يفك الفيلم مصطفى قرانت دون كارك ميكا مصطفى الرواد كاب كلش شتني ياك rien dit c'est un débat on parlait pas sur lui
On parlait pas de lui. On parlait de moi. Bon, sur ces belles paroles, Hawa. نحبسوا فونديني bonne nuit ونديني غير السكان تاج ولي ريبونس اللي ما تبغي تسيقي. بصح هاد الحاجة اللي il faut qu'on s'appelle sous Fik Sabrine et tout. On s'appelle là, c'est un petit moment sur le groupe. Eska قلنا on va faire ça dès la journée. Eska, je suis occupée, je peux Eska. نمشي كذا عيير والله عيير يمكن نمشي نلعب. كي تصبح ديريكت لو خديمه لاتوليي. Eska, Non, maquillage, non. non. Eska, à partir de mardi, à partir de 11h midi, l'après-midi. شو الجروب سيكسن؟ Groupe les femmes d'affaires. Les femmes d'affaires. عرفتينا يا خلي الندى ما يعداو نبذونا على. خاطي قلت quand même أنا عمال veut discuter. Donc il faut qu'on parle. Alors, j'ai sorti quelques points. Déjà, jusqu'à l'après-midi, parce que la matinée c'est في الحال في كندا. Non, c'est tôt le Canada, mais j'aime que في الصباح مش على طول. C'est pour ça. Demain après-midi. Ok. Sinon demain, on laisse demain ou après-demain. نحمل فيلم أمريكان نخرج نبغى فيلم. قلت لك نمسك كتكلم enfant. زعما باغي كنتي ما كاينش ملاش الزواج الا لي زافير. باغي نذبح نكلفاون. كيحقر بها شي تخميمه كانا في البنيت كانت في البنيت. كيفنوا باغي. مازال فوق ضربني انا باغي. ايوا مازال تعطي لها نروح كونتر وموا. ما تبع ثمرتني ذي فيرنسي تشنا وخميني كيف بينو ذاك. وا فكا قبل الفكا قربي. ان شاء الله. قربي ربي ان شاء الله. هذيك من ربي. Je remercie les modérateurs اللي قمنا كودي باريس صابرينا غيلاس نعيمة في الحمالة دودوش مارسيل كونسول يدي عدان زبلي les habitués نصر كريم سولير droit de cœur كوكليكو جديد مرحبا يسون شافوا مزابدات الجيرواز مصطفى tout le monde tellement noël c'est qu'on a été signalé donc bonne nuit l'équipe. Bonne nuit, on dirait que c'est la vie. Bonne nuit tout le monde. Bonne nuit tout le monde.